السلام عليڪم ورحمة الله وبرڪاته نحمده ونصلي علي رسوله الڪريم اما بعد اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ناظرين ڪرام عظمت رمضان پروگرام روزانو هلندو ۽ اهو سحري ٽائيم تي توهان کي ملندو هاڻي اهو توهان جو ڪم آهي ان لاء ٽائيم ڪڍو ۽ توهان ٽائيم ڏسو سوير ٿورو اٿي ٻڌو. ڏسو زندگي ته مون کي پنهنجي به خبر ڪانهي پر اسان چئون ٿا ته گهٽ ۾ گهٽ هن رمضان شريف ۾ اسان الله پاڪ کي موقعو ڏيون ته اهو گفتگو ڪري اسين ٻڌون. هي جيڪو پروگرام آ اهو گهڻي ڀاڱي قرآن تي منحصر آ ۽ ان سان ريليٽيڊ جيڪڏهن رسول الله صلي الله عليه وسلم جي ڪا حديث آ اهو به اسين توهان کي ڏسيون ٿا. جيئن توهان کي مان اسڪيچ ڏيکاريان ٿو ته الله کي سڃاڻڻ جا ٻه طريقا آهن ۽ ٻئي پاڻ ۾ ڳنڍيل آهن. هڪڙو آ ڪلام الله يعني الله's ورڊ ۽ ٻيو آ خلق الله معنيٰ الله's ورڪس. اهي ٻئي شيون توهان کي الله تائين پهچائينديون. پوء جيڪي الله جا ڪم آهن جيئن سائنس ترقي ڪندي ويندي ته وري انهيء کي الله جي ورڊ مان ڳولبو اها شيء ملي ويندي ته وري اسان کي وڌيڪ الله تي يقين اچي ويندو. ليڪن هتي هڪڙو سوال پيدا ٿئي ٿو ته مان پروگرام جي شروعات ڪيان ته الله تعالي پاڻ هڪڙو لڪل خزانو هو ۽ هر طاقت هن وٽ موجود هئي پر هن پاڻ چاهيو ته مان پاڻ کي ظاهر ڪيان. آخر ظاهر ڪرڻ مان هن کي ملندو ڇا؟ ڏسو نه هو ايڏو هن جي ڪا ايڊوانس ٽيڪنالاجي آهي جو هر شيء هو رڳو ڪن فيڪون سان معنيٰ وائس ايڪٽيويشن سان هر شيء ٺاهي سگهي ٿو، سج، چنڊ، تارا. ليڪن جيتريون به هن شيون ٺاهيون آهن اهي الله جي حڪم تي هلن ٿيون، اوترو ٽيمپريچر پيدا ٿيون ڪن، انهيء کان پوء پنهنجي دائري ۾ گردش ڪن ٿيون ته اها ته الله جي مخفي لڪل قوت آهي جيڪا هلي پئي. ليڪن ان جيڪو پاڻ کي ظاهر ڪرڻ جو هو ته هو چاهي پيو ته مان هڪڙي اهڙي شيء ٺاهيان جيڪا مان پنهنجي پاڻ وانگر ٺاهيان معنيٰ پنهنجي جسم تي شڪل تي ٺاهيان ۽ انهن کي لميٽيڊ سوچ جو پاور ڏيان گڊ ۽ بيڊ جي ڊسيشن ڏئي ڇڏيان ۽ پوء انهن جي آڏو مان هي پنهنجو سنسار پيش ڪيان ته هو ذهني طور ترقي ڪري عقل استعمال ڪري الله پاڪ ڏسڻ چاهي ٿو ته ڇا هو الله تعاليٰ کي سڃاڻي ان جي تعريف ڪن ٿا اهو الله پسند ٿو ڪري. جڏهن توهان چئو سبحان الله الحمد لله الله کي وڻي ٿي اها ڳالهه انهي لاء ته انسان کي پيدا ڪيو اٿئي تنهن جي ڪر هو وري شرڪ کي ناپسند ٿو ڪري ڇاڪاڻ ته پيدا سڄي ڪائنات الله ڪئي آهي اسان کي الله پيدا ڪيو آهي، کاڌو اسان هضم ڪيون ٿا، اها مشين الله جي ٺهيل آهي، پر اسان وري ڪنهن مئل کي تعريف ڏيون ته فلاڻي جي ڪري مون کي پٽ مليو آهي يا فلاڻي جي ڪري مون کي هي ڪم مليو آهي، الله کي اها ڪاوڙ ٿي لڳي ته يعني ڪيو سڀ ڪجهه الله وري اسان ڪريڊٽ ٻئي کي ڏئي ڇڏيون، انهيء کي الله چئي ٿو شرڪ آهي، پوء چئين پوء توکي مان توکي ڇو پيدا ڪيو آهي. هاڻي جي هڪڙو مان توهان کي هڪڙو ننڍڙو مثال ٿو ڏيان ته حضرت سليمان عليه السلام حاضري پيو لڳائي هن کي سڄيون ٻوليون اينديون هيون پکين جون ڪيلين جون ته ان ۾ هدهد ڏسڻ ۾ نه آيس پوء چيائين ته اهو هدهد ڇو غير حاضر آهي يا ته مان مون کي ڪو ريزن ڏنئي ڪو لاجيڪل ريزن ته ٺيڪ آهي نه ته پوء عذاب ڪندوسانس يا ڪوهندوسانس هدهد اچي ويو هدهد چيس مان هڪڙي اهڙي خبر آندي آهي جو توهان کي خبر ڪانهي. مان هڪڙي ملڪ ۾ ويو آهيان، اتي سبا جي ملڪ ۾ راڻي آ، وڏو تخت اٿس ۽ سڀ ماڻهو ان کي ملڪا ٿا ڪري هلائين ۽ اهي وري ماڻهو سج کي ٿا سجدا ڪن، چون ٿا اهو الله آ ڇاڪاڻ ته وڏو آ ۽ جيڪو الله تعاليٰ هن ڌرتيء کي پيدا ڪيو ان کي سجدو ڪونه ٿا ڪن. ٻيو ته ان مائيء ملڪا وٽ وڏو تخت آ زبردست. هاڻي مان اتان ٿو شروع ڪيان پوء مان توهان کي سورة اسان کي هلڻو آهي سورة بقره ۾ الله حضرت سليمان عليه السلام پنهنجي مجلس ۾ چيو ته ڪير آهي جيڪو تخت کڻي اچي ته هڪڙو جن ويٺو ان چيو ته بس تهان هي جيڪا مجلس تهان جي چار پنج ڪلاڪ هلي ٿي مان ان ٽائيم ۾ اڏامي وڃي تخت کڻي ٿو اچانس ليڪن قرآن ٻڌو سورة النمل آيت 40. قال الذي عنده العلم من الڪتاب پر اهڙو شخص ويٺو جنهن کي الله تعاليٰ هڪڙي ڪتاب مان علم ڏنو. انهيء چيو ته انا آتيڪ به قبل ان يرتد اليڪ طرفڪ چي مون وٽ اهڙو علم آ جو مان ان کي ائين ٿو کڻي اچان جو توهان اک ڇنڀندؤ. سو هنن اک جو ڇنڀي ته فلما رآه مستقرا عنده ته ڏٺائين ته واقعي تخت سامهون پيو آ. هاڻي اهو ڇا آهي؟ اهو هڪڙو وڏو سائنٽڪ فيڪٽ آ جيڪو اڄ کان پهرين سمجهه ۾ نه پئي آيو. ڇو ته الله تعاليٰ قرآن ۾ چيو آهي نه سنريهم آياتنا في الآفاق وفي انفسهم حتيٰ يتبين لهم انه الحق چئي ٿو اڳتي هلي سائنٽيفڪلي فيوچر ۾ اهڙيون شيون توهان ڏسندؤ جو جڏهن قرآن تي واپس موٽي ايندؤ يعني الله's work الله جا ڪم يا الله جي خلق وري قرآن جي لفظن تي آڻيندو توهان حيرت وٺي ويندي. هاڻي اهو ڇا آهي؟ اهو آهي ڪوانٽم انٽينگلمينٽ. اينسٽائن به ان تي غور ڪيو، هينئر جي ايڊوانس فيچر اچي ويو آهن جا ايڪسپيريمينٽ ٿيا آهن، ان جو مطلب ايندو آهي ته ڪا به هڪڙي شيء ٻن جاين تي ٿي سگهي ٿي جاين جي وچ ۾ ڪيترو به ڊسٽنس هجي يعني هڪڙو اليڪٽران يا پروٽان آهي اهو ساڳو ئي وري ڪيترو به پري ڪيو پر سيم ٽائيم موجود رهي سگهي ٿو ان کي چئبو آهي ڪوانٽم انٽينگلمينٽ ان کي تان پاڻ پڙهو ان جو مطلب ڇا ٿيو ته جيڪو تختو اوريجنل هن جو انهيء انهيء شخص وٽ علم هو، جنهن جي ڪري اهو ساڳو تخص وري هت به اچي ويو. هاڻي هت به موجود آهي، هتي به موجود آهي. ٻنهي جاين تي آهي. ڇا جي ڪري جڏهن اها بلقيس آئي ته حضرت سليمان عليه السلام پنهنجي ساٿين کي چيو ٿورو وڃو رنگ ٻنگ مٽايوس ته ڏسون ڇا ٿي ڪري، سڃاڻي ٿي نه ٿي سڃاڻي. جيئن پهتي ته پڇيس ٿو ته ڇا هي تنهنجو تخت آهي؟ چي ڪأنه، چي ائين ٿو لڳي ڄڻ اهڙو ئي آهي. پر ائين ڪونه چئين ته منهنجو چوري ٿي ويو آهي. جيڪڏهن اچين ها ته پٽڪو ڪندي اچين ها ته هي منهنجو تخت چوري ٿيو آهي توهان ڪٿان آندو آهي. معنيٰ ٻنهي جاين تي موجود هو. اها ڪوانٽم انٽينگلمينٽ جو علم آهي جيڪو اڳتي هلي ترقي ٿيندي ٿي وڃي. ليڪن پوائنٽ منهنجي هتي آهي ته جڏهن ايڏي ٽيڪنالاجي حضرت سليمان عليه السلام جي صحابين وٽ موجود هئي ته ڇا ٿو چوي سليمان عليه السلام قال هذا من فضل ربي هي جيڪو ٿيو آ يا جيڪا مون کي فيسلٽيز آهن اها آهي منهنجي رب جو فضل ليبلوني اها مون کي نعمتون ڏنيون اٿئين ته منهنجي آزمائش ڪري اشڪر ام اڪفر ته مان شڪر ٿو ڪيان يا نافرماني ٿو ڪيان يا ناشڪري ٿو ڪيان. تنهن تي اچي ٿو ومن شڪر جيڪو الله جو شڪر ڪندو ڇو ته اسان جو پرپز ئي لائف جو اهو آهي ته اسين الله جو شڪر ڪيون اسان کي پيدا ئي انهي لاء ڪيو اٿئون سج کي انهي لاء ڪونهي سج ڪونه ٿو الله جو شڪر ڪري اهو ته ڪن فيڪون ۾ پنهنجي ڊيوٽي پيو ٿو ڪري ٽيمپريچر کي مينٽين ٿو ڪري ۽ سرڪل ۾ هلي پيو ٿو ليڪن اسان انسان آهيون ته سليمان صاحب چئي ٿو ته مان ڏسان ته هي الله جو مون تي فضل ٿيو آهي جو هڪڙو تخت ڪيئن هڪڙي اک ڇنڀ ۾ پهچي ويو. چئي ٿو الله جو فضل آ، ڇا ٿو چئي؟ ليبلوني اها آزمائش ٿو مون کان وٺي، ااشڪر ام اڪفر مان شڪر ٿو ڪيان يا ناشڪري ٿو ڪيان. انهيء تي الله تعاليٰ اڳتي فرمائي ٿو، ومن شڪر جيڪو واقعي الله جون شيون استعمال ڪري، الله کي ريڪگنائيز ڪري، الله سائين تنهنجي وڏي مهرباني آ، مان هينئر ماني کاڌي پٽاٽي سان مثلاً ته منهنجي هضم پئي ٿي ٿئي، الله سائين thank you very much, ڇا تو سسٽم ٺاهيو آ منهنجي معدي جو، جو منهنجو معدو ان پٽاٽي ۽ مانيء مان ۽ لسيء مان وٽيمنس ٿو ڪڍي، انرجي ٿو ڪڍي، هي هٿ جو مان هلايان ٿو ته اها ته انرجي آ نه، سيل اهو ئي کاڌو آ جيڪو وجهون ٿا ته پوء چي ته اسان شڪر ڪنداسين ته پاڻي پيو ته الحمدلله ڪيو شڪر ڪيو ته ومن شڪر ته رب فرمائي ٿو سوره نمل آيت نمبر 40 ۾ جيڪو شڪر ڪندو فانما يشڪر لنفسه اهو پنهنجي لاء ڪندو معنيٰ توهان هڪڙي الله جي شيء جي شڪر ڪري اها جيڪا نعمت الله جي استعمال ڪئي الله ان جي پيمينٽ پوء توهان کان نه وٺندو ومن ڪفر پر جيڪو ناشڪري ڪندو فان ربي غني ڪريم الله کي پرواهه ڪانهي نقصان توهان جو پنهنجو ٿيندو اهو آهي پرپز آف لائف اهو آهي اسان جي زندگيء جو مقصد ته اسان هر شيء جو الله تعاليٰ سان شڪر ڪيون ته الله تو ڏني آهي چاهي ڪير به ڏئي پر هتي ڏس ڇا ٿو چئي کڻي ته هو صحابي آيو نه حضرت سليمان عليه السلام جو پر پاڻ ڇا ٿو چئي ته اهو مون تي الله جو فضل آهي معنيٰ ڪيو الله آهي اهو ۽ انهيء لاء مون کي ٿو آزمائي ته مان ڏسان ته انهيء فيسلٽيء جو مان شڪر ٿو ڪيان يا شڪر نه ٿو ڪيان. الحمدلله رب العالمين هاڻي اسان سوره فاتحه ته مان ڪلهه ڪري چڪو آهيان جمعي تي جيڪا توهان کي يوٽيوب تي ملي ويندي هاڻي اسان سوره بقره کي شروع ٿا ڪرايون اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمٰن الف لام ميم ذالک الڪتاب لا ريب فيه هاڻي مان هتي ترجمو آهي مان هاڻي هتي ترجمي گهڻي ڀاڱي مان عربي ڪونه پڙهندس هدن للمتقين ترجمو اهو آهي ته هي ڪتاب جنهن ۾ ڪو شڪ ڪونهي انهن خدا ترسن کي سڌو رستو ڏيکاريندڙ آهي. هاڻي هن کي سمجهڻ جي ڪوشش ڪيو. انهيء کي آيت تي مولانا عبيدالله سنڌي پنهنجي الهام الرحمان في تفسير القرآن ۾ چيو آهي ته مان هن آيت تي 20 سال فڪر ڪيو ۽ پوء مون کي الله تعاليٰ ان جي سمجهه عطا فرمائي ۽ اها تفسير جيڪو مولانا صاحب لکي آ ڪئي آ ٻيو ڪير ڪونه ٿو ڪري. مولانا صاحب فرمائي ٿو ته هي جيڪا سورة بقره جا هي آيت آ اها مدني آ معنيٰ نبي ڪريم صلي الله عليه وسلم مڪي مان پنهنجي هڪڙي جماعت تيار ڪري مديني وٺي آيو ۽ جيڪو آهي سو اتي اهي مؤمن ٿي چڪا ها. مڪي ۾ ئي مؤمن ٿي چڪا جن کي مائگريٽ ڪري وٺي آيو وري مديني جي جماعت به اتي تيار ٿي ته هاڻي جيڪو ٿو مولانا عبيدالله سنڌي لکي ته اتي ڇا آهي ته هي ڏسو هي يهودين جا قبائل آهن هي ٽي قبيلا يهودين جا جيڪي آهن سي مديني جي آس پاس اچي رهيا ها ڇو ته هنن کي پنهنجي الهامي ڪتابن ۾ خبر پئي ته هاڻي هڪڙو نبي اچڻو آهي ۽ جيڪو ان يثرب جي علائقي ۾ ايندو ۽ جيڪو آهي سو ان ۾ هي خصوصيتون هونديون ته يهودي پيا سمجهن ته اهو اسان مان ئي هوندو ته ڇو نه اسان وڃي لڏي اتي وڃي ويهون جتي اسان مان نبي پيدا ٿئي ته هن آسري ۾ اچي گهر اڏي مديني جي آس پاس ويهي رهيا. هاڻي چئي ٿو مولانا صاحب ته اهو خطاب انهن کي آهي ڇو ته هتي آهي هن ۾ ڇا ٿو چئي؟ ذالڪ الڪتاب، ذالڪ معنيٰ that one, this one نه، جي this one هجي ها ته هذا چوي ها، ذالڪ الڪتاب معنيٰ اهو آهي ڪتاب جنهن جو توهان انتظار پئي ڪيو، لا ريب فيه هدي للمتقين ان جي معنيٰ هاڻي ٿيندي ته انهيء ڪتاب متقي پيدا ڪري چڪو آهي، هاڻي لا ريب فيه ان ۾ شڪ نه ڪيو. ڪٿي آهن اهي متقي؟ مديني ۾. جماعت تيار ٿي ويا ۽ ڪنهن تيار ڪئي؟ قرآن تيار ڪئي. هو قرآن ٻڌي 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 مؤمن ٿي ويا ته چئي ٿو ته اهو ڪتاب يا اهو نبي جنهن جو توهان انتظار پئي ڪيو اهو متقي پيدا ڪري چڪو آهي ۽ متقي پيدا ڪندو رهندو، لا ريب فيه هاڻي توهان شڪ نه ڪيو ۽ چئو ته هي قرآن سچو آهي ۽ محمد صلي الله عليه وسلم اهو نبي آهي جنهن جو توهان انتظار پئي ڪيو. اهو آهي ان جي تفسير. هاڻي آ ته اهي جيڪي متقي پيدا ٿيا آهن، ٿيا هئا، جنهن ڏي اشارو ٿو ڪري، يا ٿيندا، اهي قرآن مان پيدا ٿيندا اڄ به ۽ جيڪڏهن ڪنهن کي چئجي ته متقي آهي جنهن ۾ اهي چار نشانيون پيدا ٿي وڃن، ڪهڙيون؟ نمبر ون، الذين يؤمنون بالغيب پهريائين ته الله کي ته اسان ڪونه ڏٺو آهي. مان ڪلهه به توهان کي ڏسيو پئي ته هڪڙو وڏو پادري پيو چئي هڪڙي نوجوان ڇوڪريء کي مسلمان کي ته تون الله آهي ڪاٿي؟ تو ڏٺو آ؟ تنهن تي ان ڇوڪريء چيس ته ڀلا جيڪي تنهنجي دماغ ۾ خيال پيدا ٿين ٿا، جنهن جي ڪري تون ٻانهون چورين ٿو، اهي خيال ظاهر به نٿو ڪرين، اهي تو خيال ڏٺا آهن؟ الله به ائين آ. جيڪا شيء ڏسڻ ۾ نه ٿي اچي پر انهن جي موجودگيء جو ثبوت آهي نه جو توهان جا خيال دماغ ۾ آهن. ته پهريون ته الذين يؤمنون بالغيب الله کي نه ڏٺو اٿن پر الله جي قدرت کي ڏسي چون ٿا ڪو نه ڪو انهيء کي ٺاهڻ وارو آهي، ڪو نه ڪو ڪريئيٽ ڪرڻ وارو آهي. ڏسو نه زمين جا گولو آهي، چنڊ جو به گولو آهي، مريخ جو به گولو آهي، سج جو گولو آهي، ليڪن انهن گولن تي پاڻي ڪونهي. ليڪن هن ڌرتيء تي ڇو پاڻي آهي؟ جو ڌرتي به گولو آ پر الله سائين ڇا ڪيو آ جو ان گولي جي سيونٽي پرسينٽ ايريا کي هنيو اٿس کڏو ۽ کڏو به ايڏو هيٺ آ جو سمجهو ته ڪلوميٽر ڏيڍ ڏيڍ ڪلوميٽر ڪٿي ڪٿي اونهو آهي اهو کڏو ۽ پو هيڊروجن ۽ آڪسيجن کي تارن ۾ پاڻ ۾ زوريء ملائي ۽ ايڇ ٽو او پاڻي ٺاهي پوء پاڻيء جا وڏا وڏا پهاڙ هن زمين تي ڪيرايو کڏا ڀري ڇڏيائين ته هاڻي سمنڊ جو جيڪو پاڻي آهي اهو مٿان آيو آهي ۽ تڏهن ٿو چئي انزل من السماء ماء معنيٰ آسمان مان پاڻي مان هيٺ موڪليو آهي هن زمين تي پيدا ڪونه ٿيو آهي هاڻي اهو ئي جيڪو سمنڊ جو پاڻي آهي اهو ئي آ، ان مان نه ڦڙو گهٽ ٿيو آ، اڄ تائين سو هزارن سالن ۾ نه وڌيو آ، ڇو ته اهو ئي پاڻي ري سائيڪل ٿو ٿئي، اهو ئي پاڻي بخار ٿئي ٿو، ڪڪر ٿين ٿا، وري اهي وڃي پهاڙن تي برف ٿي ڄمي يا زمين ۾ پاڻي اچي ٿو، وري اهو پاڻي ري سائيڪل ٿي ٿو وڃي. ته الله تعاليٰ اسان کي پنهنجي مقصد لاء پيدا ڪيو آهي ته اسان کي غيب تي يقين ڪرڻو آهي ته پاڻي ڪٿان آيو، مريخ تي ڇو نه؟ پهريون متقيء جي پهرين آهي ته هن کي الله تي يقين رکڻ کپي غيب تي. ٻيو يقيمون الصلات ٻيو ته هنن کي نماز پڙهڻي آهي. صلات جو مطلب ڇا آهي؟ پنهنجو الدعاء مخ العباده يعني الله کان جيڪو گهرجي ٿو نه اها وڏي ۾ وڏي عبادت آهي. اهو گهرڻ به نماز آهي. معنيٰ الله تعاليٰ جا فرائض ادا ٿو ڪري، سجدو سر، سجدو هيٺ زمين تي هڻي ٿو ته رب سائين تنهنجي وڏي مهرباني، سبحان ربي الاعليٰ، سبحان ربي الاعليٰ ۽ ٻيو ٽين خاصيت متقيء جي، ومما رزقناهم ينفقون ۽ ٽيون ته جيڪو مان هن کي رزق ڏنو آ، آخر هر ماڻهوء کي هڪ جيترو ته الله سائين ڪونه ڪري موڪليو آ نه، ڪو غريب آ ڪو امير آ ته جيئن هڪ ٻئي کي ڏين ته جيئن ڪو غريب بکيو نه رهي. يعني وڏي ۾ وڏي عبادت آهي ڪنهن غريب کي مدد ڪرڻ ته جيئن هو پنهنجي پيرن تي بيهي. ماني کارائڻ به سٺو آ پر مانيء کان بهتر آ ته توهان هن کي اهڙو ڪو جو خرچ ڏيو جو هو پنهنجي پيرن تي بيهي ڪو ڌنڌو ڪرڻ لڳي ۽ انهيء کان پوء والذين يؤمنون بما انزل اليڪ وما انزل من قبلڪ ۽ هن قرآن تي به يقين ڪن ٿا ۽ اي يهوديو تهان ڏي جيڪي صحيفا آيا آهن بائبل آ زبور آ يا ويد آهن انهن کي به انهن ٽڪرن کي صحيح سمجهن ٿا ته اهي به الله جي طرفان آهن جيڪي قرآن سان ملن ٿا ۽ آخري وبالآخرة هم يوقنون انهن کي اها خبر آهي ته هيء زندگي رڳو مري ختم ڪونه ٿي وينداسين بلڪه اها ڪنٽينيو ٿيندي الله تعاليٰ اسان کي ريوارڊ ڏيندو بالآخرة هم يوقنون ۽ آخرت تي يقين رکندا آهن جيڪڏهن توهان ۾ اهي چار شيون پيدا ٿين اهي ڪٿان ٿينديون قرآن کي سمجهي پڙهڻ سان قرآن کي سمجهي پڙهڻ سان ٻيو ڪو طريقو ڪونهي متقي ٿيڻ جو هي سڀئي توهان ۾ شيون پيدا تڏهن ٿينديون جڏهن الله جي ڪلام کي پنهنجي ٻوليء ۾ سمجهندؤ الله جي ڪلام کي ڪنهن به غير ٻوليء ۾ سمجهندؤ ته ثواب کڻي ملندو پر هدايت ڪانه ملندي ۽ ڇو ته هڪڙي آيت قرآن جي سمجهي پڙهڻ جو ثواب سڄي قرآن کي بغير سمجهي پڙهڻ کان وڌيڪ آهي. تنهن جي ڪري الله فرمايو جن ماڻهن کي قرآن مان هي شيون پيدا ٿي ويون اولئک علي هدي من ربهم پوء اهي ئي الله جي طرفان هدايت آهن واولئک هم المفلحون ۽ اهي ئي جيڪي آهن سي فلاح پائيندا، ڪامياب ٿي ويندا. هاڻي اڳتي هلون ٿا، ڏسو مان معنيٰ انهيء لاء ٿو ڏيکاريان ته جيئن توهان ائين نه چئو ته لاکو صاحب ٻاهران ٿو ڳالهائي. هاڻي مان ترجمو معنيٰ پڙهندس. بيشڪ اڳتي هن آيت نمبر ڇهين جو ترجمو آهي، بيشڪ جن انڪار ڪيو تن تي اي پيغمبر تنهنجو کين ڊيڄاريندڙ ڊيڄاري يا نه ڊيڄارين هڪ جهڙو آهي اهي ايمان نه آڻيندا. معنيٰ هاڻي جيڪي قرآن کي مڃن ئي ڪونه ٿا، قرآن کي پڙهن ئي ڪونه ٿا اهي ڪٿان ڊڄندا؟ هو ته چوندا مولويون ٿو ڳالهيون ڪري، پوء ڊيڄاريو نه ڊيڄاريو انهن ايمان نه آڻيندا. ايمان ڪهڙو؟ اهو ايمان جيڪو هنن کي عمل تي آماده ڪري. ايمان انرجي آ. جيڪڏهن هڪڙي ماڻهو ۾ ايترو ايمان ڪونهي جو اٿي نماز پڙهي، هن ۾ ايترو ايمان طاقت ڪانهي جو ڪنهن غريب جي مدد ڪري ته پوء ان ۾ ڪو فائدو ڪونهي. اهي ڇا جي ڪري انهن تي اثر نٿو ٿئي جو الله سندن دلين تي سندن ڪنن تي مهر هنئي آ. معنيٰ قرآن ٻڌن ئي ڪونه ٿا. ٻڌندا قرآن ته ڄڻ ڪنن تي ڳالهه هيڏي هلي وئي ۽ سندن اکين تي ڇوڙ چڙهيل آهن، غشاوة معنيٰ ڍڪ اٿن اکين تي ۽ انهن لاء وڏو عذاب آهي. معنيٰ هو هڪڙو انسان الله تعاليٰ هن کي ڪري موڪليو آهي، سمجهدار، عقل وارو ته مان ڏسان ته مون کي ريڪگنائيز ڪري ٿو، هي پئي ٿو رڳو ڏوڪڙن کي ڏسي، رشوت کي ڏسي، حرامپائيء کي ڏسي، زنا کي ڏسي، اکين تي ڄڻ ڍڪ چڙهيل اٿس، پوء ته الله ڇڏيندس ڪونه، چوندو پوء توکي ته مون پيدا ڪيو اجائي. بريڪ وٺون ٿا بريڪ کان پوء انشاء الله پروگرام جاري رکنداسين. السلام عليڪم ورحمة الله وبرڪاته پروگرام سحري ٽائيم ۾ آئون آهيان شفيع محمد لاکو آئون توهان کي ڏسيو پئي ته اصل ۾ جيڪو قرآن پاڪ کي سمجهي پڙهن ٿا ته اهي متقي ٿيندا ان ۾ خصلتون پيدا ٿين ٿيون ليڪن جيڪڏهن ڪو ماڻهو ان ڏي توجه نه ٿو ڪري ته الله اسان سان ڳالهائي حالانڪه اسان کي الله تعالي پيدا ڪيو آهي ۽ اسان ان جي ڳالهه نه ٿا ٻڌون ته پوء الله سائين فرمائي ٿو ته الله سندن دلين تي سندن ڪنن تي مهر هنئي آهي ۽ سندن اکين تي مٿان ڍڪ چڙهيل آهي ۽ ان لاء وڏو عذاب آهي تنهن جي ڪري رسول الله صلي الله عليه وسلم اسان کي هيء دعا سيکاري، چي چئو، اي دلون ڪي ڦيرني والي هماري دلون ڪو اپني دين پر ثابت رکو اها اسان کي دعا سيکاري اٿئين. هاڻي وري ڇا آهي، هڪڙو ته گروپ هو جيڪو الله جي ڳالهه ٻڌي ٿو، قرآن کي سمجهي پڙهي ٿو، اهي ته هدايت يافته ٿي ويندا. پر ان وقت ۾ به ۽ هاڻي به جيڪي آهن، ماڻهو نالي جا مسلمان آهن ته الله انهن انهن جي باري ۾ فرمائي ٿو ۽ ماڻهن مان ڪي اهڙا آهن جي چوندا آهن ته الله ۽ قيام جي ڏينهن کي مڃيوسين ۽ حقيقت ۾ اهي مؤمن نه آهن هي سورة الآيت نمبر بقره آيت نمبر 8 جو اهو ترجمو آهي ڇو ته الله ۽ مؤمنن کي دلبو ڏيندا آهن معنيٰ ماڻهن سان ٺڳي ڪندا آهن اسان مسلمان آهيون ليڪن انهن کي اسلام واري ڪا ڳالهه ڪانهي ڪا چور ٺڳ ڪوڙ ڳالهائڻ ماڻهن جي ٻنين تي قبضا ڪرڻ ۽ پاڻ کي اوچو سمجهڻ، هٿ ائين چٻا ڪري هلڻ، ماڻهو اسان کي پيري پون، گوڏن تي هٿ هلائن، حالانڪ پاڻ کان سواء ٻئي ڪنهن کي دلبو نه ڏيندا آهن، معنيٰ اهو ڌوڪو پنهنجي پاڻ کي ڏين ٿا، ٻئي ڪنهن کي ڌوڪو نه ٿا ڏين، پر ڇاهي، وما يشعرون، عقل ئي ڪونهين ڪو. هي ته اهي گڏهه ۽ جانور آهن جن کي رڳو ماني کپي کائڻ جي لاء، پر اها انهن کي احساس ناهي ته الله اسان کي پيدا ڇو ڪيو آهي. ڇاهي، سندن دلين ۾ منافقيء جي بيماري آهي. پوء الله سندي، سندن، بيماري وڌائي، انهيء ڪري جو ڪوڙ ڳالهائيندا آهن، ان لاء ڏکوئيندڙ عذاب. يعني ڪوڙ ڳالهائڻ وارو منافق آهي. ڇاڪاڻ ته ڪوڙ ڇو ٿو ڳالهائي؟ ڪوڙ ڳالهائڻ وارو منافق آهي. ۽ جڏهن کين، وري آيت نمبر يارهين، جڏهن کين چئبو آهي ته ملڪ ۾ فساد نه وجهو، چوندا آهن ته اسين ته سڌاريندڙ ئي آهيون، هي جيڪي به وزير کايو ٿا وڃن ڏوڪڙ، هر پروجيڪٽ تي ڪميشنون، هر پرو وري ٽي وي تي اچي چوندا بابا اسان ترقياتي ڪم شروع ڪيا آهن هتان ٿا ترقياتي ڪيون پهرين ته الله کان ڊڄن ته ٻڌايو ته صحيح ته توهان اهو ترقياتي ڪم ۾ گهڻو پرسينٽ ڪٽي ويا آهيو چوندا ته اسين سڌاريندڙ آهيون الله ٿو فرمائي خبردار اهي پاڻ فسادي آهن پر نه سمجهندا آهن ڇا ته سمجهه ختم اٿن. هنن کي دنيا جي سمجهه آهي. هڪڙو جيڪو جانور هوندو آهي نه انهي کي رڳو گاهه ۽ چاري جي سمجهه هوندي آهي ٻي ڪا به خبر نه هوندي اٿس. جي مينهن کي چوندو مينهن السلام عليڪم وعليڪم السلام ڪانه چوندي. تنهن جي ڪري الله تعالي اسان کي هاڻي وڃي کڻي ٿو وڃي جڏهن الله تعالي اسان کي پيدا ڪيو. رب سائين فرمائي ٿو ته جڏهن ملائڪن کي چيوسين ته آدم کي سجدو ڪريو، تڏهن شيطان ڌاران ٻين سجدو ڪيو، پر شيطان هن انڪار ڪيو ۽ هٺ ڪيائين ڪافرن مان ٿيو. هاڻي ڇا مسئلو ڇا آهي؟ مسئلو اهو آهي ته شيطان ۽ ملائڪا الله جي عبادت ڪندا ها، پر الله جڏهن هڪڙي اهڙي شخصيت پيو پيدا ڪري، جنهن کي چڱائي ۽ برائيء جي سمجهه ڏنائين، ڪنهن جي جان بچائي يا ڪنهن کي ماري سمجهه ڏنائين، ته شيطان ان تي پنهنجا سوچ ڪري چيو ته مان انهيء کي سجدو نه ڪندس. نه تنهن جي ڪري نبي ڪريم صلعم فرمايو آهي ته رسول الله صلعم فرمايا ته جيڪڏهن مان ڪنهن انسان کي چوان ها نه ته ڪنهن کي سجدو ڪري ته مان عورت کي چوان ته پنهنجي مڙس کي سجدو ڪر ليڪن انسان کي انسان کي سجدي ڪرڻ جي اجازت آهي ئي ڪانه جي هجي ها ته مان عورت کي چوان ته مڙس کي سجدو ڪر. بهرحال شيطان ته نه ڪيو. پوء آدم عليه السلام کي ڪهڙو سافٽ ويئر ڏنائين، ڪهڙو علم ڏنائين اهو رب فرمائي ٿو، پوء آدم پنهنجي پالڻهار وٽان ڪي لفظ سکيا، پوء الله سندس توبه قبول ڪئي، بيشڪ اهو ئي توبه قبوليندڙ مهربان آهي، ڇاڪاڻ ته هن وڃي الله جي نافرماني ڪري ان وڻ مان کاڌو جنهن کان هن کي منع ڪيائين، ليڪن پوء آدم عليه السلام کي ڪي لفظ سيکاريائين ته مون کان هيئن دعا گهرو. پوء الله تعاليٰ ڇا چيس؟ چيائينس ته منجهائون سڀ لهي وڃو معنيٰ بي بي آدم عليه السلام، بي بي حوا، سڀ لهو، شيطان به لهن. پوء چيائين جڏهن مون وٽان، آيت نمبر 38 جو ترجمو، جڏهن مون وٽان اوهان وٽ ڪا هدايت اچي، تڏهن جيڪي منهنجي هدايت تي هلندا، تن کي ڪو ڀؤ ڪونهي ۽ نڪي اهي غمگين رهندا. اها هدايت آهي قرآن ۽ الله جي رسول جي تعليم آهي. اها هدايت. اهو مان ڪٿان آندو آهي؟ خود رسول الله صلعم جي حديث آهي، چئي ٿو، ترڪت فيڪم شيئين، چئي ٿو، مان ويندس هن دنيا مان هلي، پر ٻه شيون توهان ۾ ڇڏي ٿو وڃان، لن تضلوا بعدهما، انهن شين کان جيڪڏهن چنبڙي پوندؤ ته گمراهه نه ٿيندؤ، اهي ڪهڙيون ٻه شيون؟ ڪتاب الله و سنتي، قرآن ۽ رسول الله صلعم جي حديثون انهيء تي. تنهن جي ڪري اهي ٻه شيون جيڪي آهن، اهو جڏهن اسين قرآن شريف ۾ سورة فاتحه ۾ چئون ٿا اهدنا الصراط المستقيم، هاڻي اها به الله ٿو سيکاري ته چئو مون کي. الله تعاليٰ سڄو ايڪشن ري ايڪشن تي دنيا ٺاهيو آهي. چپ ڪري ويٺندؤ ته ڪونه ڏيندو، گهرڻو پوندو، ٻاڏائڻو پوندو، ايڪشن ڪندؤ تڏهن اتان ري ايڪشن ٿيو، تڏهن ٿو سيکاري چئو اهدنا الصراط المستقيم. چئو مون کي ته الله سائين اسان کي سڌو رستو ڏيکار ته پوء ان جي جواب ۾ هي ٿو اچي چئي ٿو ته مان توهان ۾ ٻه شيون ڇڏي ٿو وڃان نبي صلي الله عليه وسلم فرمايو ۽ انهن ڪتاب الله و سنتي ڪتاب ۽ سنتي جيڪڏهن انهن کي چنبڙي پوندؤ ته گمراهه ڪونه ٿيندؤ پر ياد رکجو اهڙا ٺڳ ايندؤ پيٽي ايندؤ پڳڙ پائي توهان کي قرآن ۽ سنت کان ڇڪيندا ته توهان اسان جي ڳالهه ٻڌو، اهي نه ٻڌو، اهو توهان گمراهه ٿي ويندؤ، توهان عالم نه آهيو، نه حديث پڙهو نه قرآن جي معنيٰ ڪيو، پوء توهان کي ٽنگن کان ڇڪيندا، پوء توهان ڇا ڪجو جو قرآن ۽ حديث ۾ هٿ پڪڙجو، هٿ پڪڙجي اڃا به زور سان ڇڪين ته ڏند وجهجو انهن ۾، فرمايو نبي ڪريم صلي الله عليه وسلم. تنهن جي ڪر اهو ضروري آ ته اسان الله جي ڳالهه ۽ الله جي رسول جي ڳالهه پنهنجي ٻوليء ۾ ٻڌون. هي مان عربيء ۾ پڙهان ٿو جنهن جي مان اڇا مون وٽ ترجمو اردو ۾ به آهي. چئي ٿو آهستي آهستي پڙهنا اور غور ڪرنا جس ۾ قرآن شريف اگرچه ٿوڙا پڙها جائي ये उससे बेहतर है कि जल्द पढ़ा जाए और ज़्यादा पढ़ा जाए, क्योंकि पढ़ने से मकसूद समझना और गौर करना है ताकि उस पर अमल हो सके। इसका पढ़ना, याद रखना माना तक पहुँचने का वसीला है, पर्पज़ ना है। न यादि करणु पर्पज़ आहे, न उनखे पढ़णु पर पर्पज़, इहे ॿई पर्पज़ आहिनि उनजी माना ताईं पहुचण जी अमल करे सघूं। तंहिंजे करे अचे थो मिफ्ताह दारुल में व करात आयतन बि तफ़कुर व तुफ़हिम, चए थो हिकिड़ी आयत क़ुर जी सम्झी पढ़णु ऐं ख़्याल सां पढ़णु, अमली नियत सां पढ़णु, ख़ैरुन मिन करात ख़तमतिन, पोइ इहो बहितर सवाबु वधीक आहे जो सॼो क़ुर पढ़ी वञो बग़ैर तदबुर तफ़म, बग़ैर सम्झण जे। मां छा थो रुॻो अरबीअ जा लफ़्ज़ पढ़ी वञो त सॼे क़ुर खे अरबीअ में पढ़णु बिना सम्झण जे इन्हनि जो सवाबु त ज़रूरु आहे, पर हिकिड़ी आयत रुॻो तव्हां सम्झी पढ़ो था तफ़कुर सां, उन जो सवाबु उन पूरे खां वधीक हिन में अचे थो। वरी अचे थो रसूल फ़रमायो त सईद बिन मुसैब हज़रत अबू ज़र रज़ी अल्लाह अन्हु फ़रमाइनि था त रसूल सल्लल्लाहु ने मुझसे इरशाद फरमाया, तू सुबह को जाकर किताब ला के एक आयत सीखे, ये तेरे लिए 100 रकात नमाज से बेहतर है। यानी तहजद में 100 रकातूं तव्हां नमाज़ था पढ़ो, पर हिकिड़ी आयत सम्झी पढ़ो था उनजो सवाब वधीक आहे। माना असुल पर्पज़ आहे त अलाह सां कॉन्टेक्ट थिए त अलाह चवे छा थो, त जीअं असीं हुन ते अमल कयूं। अॻिते अचे थो हाणे त इहे त हुआ जेके मुनाफ़िक आहे, माना चवनि था असीं मुस्लमान आहियूं पर न क़ुर पढ़नि न माना कनि, तंहिंजे करे हिन दिलनि ते तालो आहे। पर टीं वरी जमायत आहे जो ठुप काफ़र, माना चवंदा न असीं हे सभु इस्लाम बि कूड़ो आहे, हीअं आहे, अलाह आहे ई कोन या क़ुर हीअं, त इन्हनि जे लाइ अचे थो जिन न मञियो ऐं असांजी आयतुनि खे कूड़ो ॼातो से दोज़खी आहिनि, उहे मंझि सदाई रहण वारा हूंदा। छाजे लाइ दोज़ख में? छाकाणि त अलाह हुननि ते इनाम करे इंसान पैदा कयो। माउ जे पेट मां निकितव, अखियूं ॾिसई जंहिंमां तव्हां निहारियो पिए था, हथ जेके तव्हांजा हलनि था, तव्हांखे औलाद ॾिनई, रिज़्क ॾिनई, एॾियूं तव्हांखे नेमतूं ॾिनई, पोइ बि चओ त अलाह कोन्हे, असांखे अलाह सां वास्तो कोन्हे, पोइ इहे शयूं त मोटाए वठंदो न, पोइ त पादर हणंदो। अॻिते अचूं था त आयत नंबर 53 में त यादि करियो त जॾहिं मूसा खे किताब ऐं सच ऐं कूड़ जे विच में संधो वञण ॾिनो, यानी is आतईना मूसल किताब, असां मूसा अलैहिस्सलाम जी क़ौम खे बि किताब ॾिनो ज़बूर, हज़रत ईसा अलैहिस्सलाम खे बाइबल ॾिनोसीं, हिंदुनि में नूह अलैहिस्सलाम जी क़ौम आहे जिन खे वेद ॾिनई, वल फुरकान, पर इहे सभई किताब सच ऐं कूड़ खे ज़ाहिर कंदा हुआ, हिदायत ऐं न हिदायत खे ज़ाहिर कंदा हुआ, ऐं त ॾिनोसीं त मन अवीं हिदायत वारा थियो। तंहिंजे करे हीउ जेको क़ुर असांखे मिलियो आहे उहो बि इन्हीअ लाइ आहे त ग़लति रस्तो सिधे रस्ते खे ज़ाहिर करे, लअल्लकुम तहतदून, त जीअं अवीं हिदायत वारा थियो। अॻिते आयत नंबर 58 में अचे थो, ऐं जॾहिं चयोसीं किन खे, पंहिंजी क़ौम जा माण्हू हुआ हिकिड़ा मोमिन, चई हिन ॻोठ में गिड़ो, पोइ मंझां जितां वणेव तितां मज़े सां खाओ। इहो वीचारा माइग्रेशन करे पई विया, ऐं जॾहिं दरवाज़े खां अंदरि घिड़ो त सजदो थी लंघो ऐं चयो त असांजा ॾोह बख़्श, ऐं अव्हां त अलाह फ़रमाए थो त पोइ कूलू पंहिंजो अलबाब सुजतऊं व कूलू हिततुन, ऐं मूंखां दुआ घुरो, ऐं उहो दुआ जो लफ़्ज़ आहे हिततुन, जीअं असीं घुरूं था अल्हम्दुलिल्लाह या रब्बुल आलमीन मग़फ़िरत कर, उन ॿोलीअ में इहो लफ़्ज़ हो हिततुन। त छा कंदो, नग़फ़िर लकुम ख़तायाकुम, त जीअं असीं तव्हांजा गुनाह माफ़ कयूं, सनज़ीदुल मुहसिनीन, ऐं जेको वधीक इबादत कंदो असां उन्हीअ खे सिघो वधाईंदासीं। हाणे जेको हिततुन हिकिड़ो उन ज़माने जी ॿोलीअ जो मतिलबु हो अग़फ़िर, अलाह साईं मग़फ़िरत करे या अहिड़ी का दुआ हुई। लेकिन हिननि छा कयो, शैतान पहुची वियो ऐं हथ जा ठकियल कूड़ा मौलवी पहुची विया, ऐं उन्हनि खे छा चंदो खपे पियो, उन्हनि खे पंहिंजो जेको पेटु भरिणो, उन्हनि हिननि खां शैतान जे चवण ते इहो जेको हिततुन लफ़्ज़ हो इन्हीअ में इन खे मटारायूं। छा कयूं, चऊं बाबा हिततुन न आहे, इहो आहे हिनतुन, नून विझाराए छॾियऊंसि। हालांकि इहा हिकिड़ी बिदअत आहे, बिदअत माना अलाह जे सही सीधी दुनिया इबादत में को न को चकर विझी उनखे फेराए छॾिजे। त इन खे इहो अखर जो विधऊं, चऊं छा हिनतुन जी माना छा आहे, त इन जो मतिलबु आहे त कणिक जो दाणो पंहिंजो संग में, इन जी माना कयूं। त अलाह फ़रमाए थो पोइ ज़ालिमनि जेकी खेनि चयो वियो तंहिं ॻाल्हि खे मटाए ॿियो चयो, बदल लज़ीन ज़लमू कौलन ग़ैर लज़ी खे, त अलाह चयो मूं त चयोमान हिततुन, हिन में नून विझी हिनतुन करे छॾियऊं, पोइ हुननि ज़ालिमनि ते संदसि बुछड़े हुजण सबबु आसमान खां अज़ाब लाथोसीं। माना बिदअत जो मतिलबु आहे नक़ली इबादत, असली इबादत में का अटकल करे फेराए घिराए ऐं उहो कमु कराइजे। जीअं मिसाल तौरु लैलतुल क़द्र, लैलतुल क़द्र जेकी राति आहे रमज़ान जे महीने में आहे ऐं उहा आख़िरी अशरे में थी अचे। हाणे इहा वरी हुननि शब बरात करे छॾी आहे। هاڻي انهيء جو ته ڪو ثبوت ئي ڪونهي. هاڻي اها هڪڙي اصلي عبادت مان نقلي عبادت ڪڍي ڇڏيائون ته جيئن هنن هتتن مان هنتن ڪري ڇڏيو. تنهن جي ڪري رسول الله صلي الله عليه وسلم فرمائي ٿو ته صحيح مسلم ۾ ته هن جو ترجمو پڙهنداسين ته تڪبر تو حق ڪي طرف سي منهن موڙني اور دوسري لوگون ڪو ڪمتر سمجهني ڪو ڪهتي هين. تڪبر ڇا آهي؟ ته حق کان منهن موڙڻ ۽ پاڻ کي اوچو سمجهڻ. معنيٰ ذات جي ڪري پاڻ کي اوچو سمجهڻ، هٿ هيئن ڪري هلڻ ته ماڻهو مون کي پيري پون، ائين نه آهي. الله تعاليٰ جيڪو آهي سو الله فرمائي ٿو اسان توهان کي توهان کي قبيلن ۽ ذاتن ۾ ورهايو آهي ته جيئن توهان جي پهچاڻ ٿئي، ليڪن توهان ۾ جيڪو الله کان وڌيڪ فرمانبردار آهي اهو وڌيڪ الله وٽ اڪرام وارو آهي. انهيء کان پوء اچي ٿو الله فرمائي ٿو ته. مؤمنن، يهودين، نصارن، صابئين منجهان، مان ان جو وري ترجمو ڪيان ٿو، مؤمن معنيٰ اسان، يهودي، نصارا، صابئين معنيٰ ويد وارا، هندو مذهب وارا، منجهائن جن الله ۽ قيامت جي ڏينهن کي مڃيو ۽ چڱا ڪم ڪيا، تن لاء سندس پالڻهار وٽ سندن اجر آهي. معنيٰ جيستائين اسلام نه آيو هو، قرآن نه آيو هو ته انهن کي چيو ويو ته توهان پنهنجي پنهنجي ٽائيم ۾ يهودي توهان پنهنجي ٽائيم ۾، نصارا توهان پنهنجي ٽائيم ۾ ۽ هندو ڀائرو توهان پنهنجي ٽائيم ۾، جن قيامت جي ڏينهن کي مڃيو، چڱا ڪم ڪيا، تن لاء سندن پالڻهار وٽ سندن اجر آ ۽ کين نڪي ڀؤ آ نڪي اهي غمگين رهندا. هاڻي ڪي ماڻهو وري هن آيت کي کڻي ٿا چون ته سائين ان جو مطلب ته اڄ به جيڪڏهن هندو نيڪ ڪم ڪندا يا يهودي ڪندا نه، هي قرآن جي آيت ان شيء کي روڪي ٿي. الله فرمائي ٿو. ان الدين عند الله الاسلام هن وقت هاڻي اسلام جي اچڻ کان پوء الله وٽ قبوليل دين ڪهڙو آهي؟ اسلام. ۽ تنهنجي ڪري رسول الله صلي الله عليه وسلم فرمائي ٿو، مان توهان کي ان جو ترجمو ٻڌايان ٿو حديث شريف صحيح مسلم جي ته پاڻ صلي الله فرمايو ته قسم آ ان ذات جي، هاڻي مان آهي اردو ۾ پر سنڌي ۾ ٿو چوان، جنهن جي قبضي ۾ محمد صلي الله عليه وسلم جي جان آ ته هن امت جو ڪو به يهودي ۽ عيسائي جيڪا منهنجي ڳالهه ٻڌي، منهنجي قرآن کي پائي، منهنجي شريعت هن کي ملي، جيڪا مون کي مليل آهي، يعني اسلام، ان تي ايمان نه آڻيندو ته اهو جهنم ۾ ويندو. ٻي جاء تي الله سائين سورة آل عمران ۾ چيو آهي، ومن يبتغ غير الاسلام دينا جيڪو به هن دور ۾ اسلام کي ڇڏي ڪنهن ٻئي دين تي جي اتباع ڪندو، فلن يقبل منه اهو قبول نه پوندو. قبول انهيء لاء نه پوندو جو قرآن شريف آخري ڪتاب آهي ان ۾ اهڙيون شيون آهن جيڪي هنن جي ڪتابن ۾ ڪونهن. هاڻي مان ويد آهن مان ان جا پڙهان ٿو ڪافي آيتون ويدن جون بلڪل قرآن واريون آهن پر ڪيتريون هنن هٿ جون ان ۾ وڌيون آهن جنهن جي ڪري هو گمراهه آهن. بائيبل جي به ساڳي ڳالهه آهي. بائيبل ۾ چوندا ته حضرت عيسيٰ عليه السلام الله هئا. پوء هاڻي اهڙيون جو آيتون وجهندا ته پوء ڪيئن ويندا؟ و ۽ اهو پوء ماڻهو اهڙي قسم جو ماڻهو وهو في الاخرة من الخاسرين اهو آخرت ۾ خساري ۾ ويندو. بريڪ وٺون ٿا انشاء الله. السلام عليڪم ورحمة الله سحري ٽائيم ۾ آئون آهيان شفيع محمد لاکو الحمدلله اڳتي هلون ٿا سورت نمبر 85 سورة بقره ۾ الله فرمائي ٿو افتومنون ببعض الڪتاب وتڪفرون ببعض چي ٿو تهان قرآن جي ڪنهن حصي تي ته عمل ڪيو ٿا ڪنهن جو وري مرڳو ئي انڪار ٿا ڪيو نه بابا هي ڏکيو آهي اسان کان ڪون ٿيندو پوء ڇا ٿو چئي؟ پوء اوهان مان جيڪو اهڙو ڪم ڪري تنهن جي سزا دنيا جي حيات ۾ خواريء کان سواء ڪانهي. خواري، ڪيئن؟ معنيٰ ماڻهو توهان کي پر پٺ گهٽ وڌ ڳالهائيندا، گاريون ڏيندا، منهن تي توهان کي هٿ ٻڌندا، پيري پوندا، پر پر پٺ توهان جي برائي ڪندا. چوندا، بابا هي ڏسو اسان سان ظلم ڪري ڇڏيائين، مون کان ٻني ڦري ويا، هي روڊ ڪونه ٿو ٺهرائي، هيئن ٿو ڪري وغيره وغيره ۽ پئسا کائي ويا ۽ قيامت جي ڏينهن سخت عذاب ڏانهن ورايا ويندا ۽ جيڪي ڪندا آهيو تنهن کان الله بي خبر نه آهي معنيٰ ادخلوا في السلم ڪافة معنيٰ اسلام ۾ داخل ٿيو ته پورا پورا داخل ٿيو اهي ڪير آهن جيڪي ڪجهه ها ڪجهه نه اهي آهن اهي اهي آهن آيت نمبر 86 جن آخرت جي بدران دنيا جي حياتي ڳڌي، اولئک الذين اشتروا الحياة الدنيا بالآخرة معنيٰ هو ٿا چون هتي عيش ٿئي باقي پاڇاڙي ۾ ڀلي پادر لڳن ته ڀلي لڳن، پوء کانئن عذاب هلڪو نه ڪيو ويندو ۽ نڪي کين مدد ڏبي. تنهن تي نبي ڪريم صلي الله عليه وسلم فرمايو آهي ته رسول الله جن فرمايو ته الله فرمائي ٿو جنهن منهنجي دوست سان دشمني ڪئي مان ان سان اعلان جنگ ڪندس. هڪڙو ماڻهو نيڪ آ، شريف آ، رشوت ڪونه ٿو کائي، نيڪي جا ڪم ڪري ٿو، جيڪو ڪمائي ٿو غريبن کي ڏئي ٿو، پوء انهيء سان دشمني ڪندا، الائي ووٽن ۾ ٿو بيهي، الائي ڇا ٿو ڪري، هي ڇو ٿو ماڻهن کي گهر ٺهرائي ڏئي، ڇو ٿو ماڻهن کي نلڪا لڳرائي ڏئي. بابا جيڪي ماڻهو آهن اهي الله وارا ڪڏهن به اهو اليڪشن جو انهن کي دل ۾ ئي نه هوندا، هو رڳو چوندا ته الله مون سان راضي ٿئي. باقي الله تعاليٰ فرمائي جن کي اسان ڪتاب ڏنوسين، معنيٰ اسان کي جيئن قرآن ڏنو اٿئين، سي ان کي اهڙي طرح پڙهندا آهن جهڙو سندن پڙهڻ جو حق آهي. معنيٰ پڙهڻ جو حق ڇا آهي؟ قرآن پڙهجي، سمجهي پڙهجي، عمل جي نيت سان پڙهجي ۽ ان کي الله جو ڪلام سمجهي ته الله مون سان ڳالهائي پئي ٿو. نبي حضرت علي ڪرم الله فرمايو ته جڏهن مان چوندو آهيان ته مان الله سان ڳالهايان ته مان نماز پڙهندو آهيان ۽ جڏهن مان چوندو آهيان الله مون سان ڳالهائي ته مان قرآن پڙهندو آهيان ۽ ان کي مڃيندا آهن ۽ جيڪي ان کي نه مڃيندا سي ئي ڇيهي معنيٰ نقصان وارا ٿيندا. تنهن جي ڪري هتي اچي ٿو ابن ڪثير ۾ ته حضرت عمر بن خطاب رضي الله تعالٰي عنه کان روايت آهي ته اهي ماڻهو ڪير آهن جيڪي تلاوت جو جيڪو حق ادا ڪن ٿا. چئي ٿو جڏهن تلاوت ڪندي ڪنهن آيت رحمت تي اچن ٿا ته الله تعاليٰ کان رحمت جو سوال ڪن ٿا ۽ جيڪڏهن ڪنهن آيت عذاب جا پڙهن ٿا ته عذاب الاهي کان پناهه گهرن ٿا فرمايو حضرت عمر رضي الله تعالٰي عنه تنهن جي ڪري نبي ڪريم صلي الله عليه وسلم فرمايو آهي ته جڏهن هڪڙو انسان اذا مات الانسان جڏهن انسان مري وڃي ٿو انقطع عمل عنه عمله ان جا سڀ عمل بند الا من ثلاثه صرف ٽي شيون آهن جيڪي هن جي اعمال نامي سيڪنڊري اعمال ان اوريجنل ۾ نه ٻئي اعمال نامي انٽري ٿئي ٿي پهرين صدقة جارية معنيٰ اهڙو عمل ڪري وڃو جو مرڻ کان پوء به ان جو بينيفٽ عوام کي ملي ته توهان کي ثواب ملندو او علم ينتفع به يا اهڙو ڪو ڪتاب، علم يا هي جيئن اسين پروگرام قرآن جو ڪيون ٿا مان ته مري ويندس پر هي ته سالن تائين هي جيڪي ليڪچر آهن اسان جا توهان تائين رهندا ته اهو آهي جنهن مان علم جنهن مان انسان کي فائدو پئي او ولد صالح يدعو له ٻيو ٽيون ته اولاد پٽ ڌيئون ڀينرون جن کي هن پاليو آهي اهي انهي لاء مرڻ کان پوء دعائون گهرن. ٻي حديث پاڪ ۾ اچي ٿو هڪڙو شخص هو اهو جنت ۾ وڃي ٿو انهي کي پزيشن جو ليٽر ملي ويو ته هي هي شيون توکي ملن ٿيون پر جڏهن پزيشن وٺڻ ٿو وڃي ته اهو جيڪي اتي ذميدار آهن جنت جا اهي هن کان اهو پزيشن وٺي وري ٻيو ٿا ڏين ته ڏسي ٿو هل هاڻي ته هي شيون وڌي ويون ته پوء چئي ٿو انا لي هذا هي ايتريون شيون ڇو وڌي ويون ته ٻڌائينس ها ته تنهنجي اولاد تنهنجي پويان دعائون گهريون تنهن جي ڪري هي سپليمينٽري رجسٽر ۾ توکي ايڊيشنل شيون مليون آهن فرمايو رسول الله صلي الله عليه وسلم باقي هي جيڪو قرآن شريف آهي ان کي سڀ سمجهن ٿا ته هي الله جو ڪلام آهي پوء پڙهن کڻي نٿا پر خبر اٿن پوء قسم به کڻندا ٻئي کي به کڻائيندا معنيٰ اٿن نه يقين تنهن جي ڪري رب فرمائي ٿو جن کي ڪتاب ڏنوسين سي ان کي، ان قرآن کي، ائين سڃاڻن ٿا جيئن پنهنجي پٽن کي ٿا سڃاڻن ۽ منجهائن ڪا ٽولي ڄاڻ هوندي بيشڪ سچ کي لڪائيندي آهي. خبر سڀ اٿن پر سچ کي لڪائين ٿا ۽ آيت نمبر هڪ 47 اهو تنهنجي پالڻهار وٽان سچ آهي تنهن ڪري تون شڪ وارن مان بنهه نه ٿي ته هي الله جي ڪتاب سچو آهي تنهن جي ڪري باقي جيڪي ٺڳ ٿين ٿا الله فرمائي ٿو ٿي سگهي ٿو توهان جي سچائي جي ڪري توهان سان وڙهن توهان کي ٽارچر ڪن، توهان کي مارائن ته الله فرمائي ٿو، پوء کانئن نه ڊڄو ۽ هن لاء ته آئون پنهنجي نعمت اوهان تي پوري ڪريان ۽ مان من اوهين هدايت وارا ٿيو، چئي ٿو ان کان نه ڊڄو. اڳتي اچي ٿو الله تعاليٰ فرمائي ٿو ته جهڙي طرح اوهان تي نعمت پوري ڪئي سين، الله جي رسول صلي الله عليه وسلم الله ٿو فرمائي ته جيئن اوهان اوهان تي نعمت پوري ڪئي سون تهڙي طرح اوهان منجهان پيغمبر اوهان ۾ موڪليوسين يعني ڪما ارسلنا فيڪم رسولا منڪم يتلو عليڪم آياتنا ته چئي ٿو ته پوء مان اهي پيغمبر توهان جو ٻولي ڳالهائيندڙ توهان ڏي موڪليوسين جو اسان جون آيتون اوهان تي پڙهندڙ آهي ۽ اوهان کي پاڪ ڪندو آهي ۽ اوهان کي ڪتاب ۽ حڪمت سيکاري ٿو ڪتاب معنيٰ قرآن حڪمت معنيٰ سنت ۽ آهي ۽ جيڪي نه ڄاڻندا هئو سو اوهان کي سيکاريندو آهي تنهن جي ڪري رب فرمائي ٿو ته فاذڪروني اذڪرڪم توهان مون کي ياد ڪريو ته آئون اوهان کي ياد ڪريان ۽ منهنجو شڪر ڪريو ۽ منهنجي بي شڪري نه ڪريو. هن جو مطلب ڇا آهي؟ هن جو مطلب آهي ته الله تعاليٰ هڪڙي ٻي آيت ۾ قرآن ۾ هڪڙي زبردست آيت ڏني آهي. چئي ٿو ته لولا دعاؤڪم چئي ٿو ته جيڪڏهن توهان مون کي نه سڏيو يا مون کي ياد نه ڪيو ته مون کي توهان جي پرواهه ئي ڪانهي ڪا. معنيٰ الله جو جيڪو سسٽم مشينري ٺهيل آهي نه اها ڪمپيوٽر وانگر ايڪٽيويٽ ٿي ٿئي. جڏهن توهان بجليء جو سوئچ هيٺ ڪندو بلب ٻرندو ته الله جي جيڪا ڪائنات آ اها توهان کي تڏهن ريسپانڊ ڏيندي جڏهن پنهنجو سوئچ دٻائيندو. سوئچ ڪهڙو؟ الله کي ياد ڪرڻ. چئي ٿو فاذڪروني مون کي ياد ڪريو اذڪرڪم ته آئون توهان کي ياد ڪيان. جي مون کي نه پڪاريندو ته مان کي توهان جي پرواهه ئي ڪانهي منهنجو سسٽم توهان کي آئوٽ ڪري ڇڏيندو. معنيٰ الله کي ڪا پرواهه ناهي تون ڇا ٿو ڪرين. جيئن ئي توهان الله کي ياد ڪندؤ الله کي پڪاريندؤ سبحان الله چوندو الحمدلله چوندو ته بٽڻ آن ٿي ويندو الله توهان کي ڏسندو. تڏهن چئي ٿو فاذڪروني مون کي ياد ڪريو ته اذڪرڪم مان توهان کي تڏهن ياد ڪيان. واشڪروا لي ولا تڪفرون ۽ منهنجون شيون جيڪي استعمال ڪيو ٿا اهي شيون جيڪي استعمال ڪيو ٿا انهي تي منهنجو شڪر ڪيو ته ۽ ان جي ناشڪري نه ڪيو. شڪر ڇا آهي؟ الله جي شين جي پيمينٽ آهي. هاڻي هڪڙو پاڻي آهي جيڪو اسان ٺاهي ڪونه ٿا سگهون، اهو آڪسيجن ۽ هيڊروجن مان ٺهيو آهي. جيڪڏهن مان اهو گلاس پاڻي جو پيان ٿو ته ڪٿان آيو اهو پاڻي؟ جنهن ٺاهيو ان کي مان پيمينٽ مون کان چئي نه مون کي الله سائين چئي هيڏي ڪر هن گلاس جي پاڻي جي پيمينٽ ڏي مان ڪٿان ڏيندوسانس؟ اسان توهان مون کي ٻڌايو هڪ گلاس پاڻي ٺاهڻ جي قيمت اربين روپيا آهي معنيٰ ايڏي آڪسيجن آڻيو هيڊروجن آڻيو، وري ان کي مشينن ۾ وجهي، وري ان ۾ اندر ملائي، وري ان ۾ اليڪٽرسٽي ڏيو، تڏهن ڦڙا پيدا ٿيندا. وري موڪليو، وري ڦڙو پيدا ٿئي. تان جو گلاس ڀرڻ ۾ ڇهه مهينا لڳي ويندا توهان کي ۽ انهيء تي جيڪو خرچ ايندو اربين روپيا ايندو ته مان اربن جو هڪڙي گلاس ۾ رب جو پاڻي پياتو، انهيء به نه چوان ته الحمدلله الله سائين تنهنجو شڪر آ. ايترو به نه چوان، پوء جي ايترو به نٿا چئو ته پوء ته هي اربن جي پيمينٽ وٺندو اسان کان الله سائين ۽ تنهن جي ڪري جيڪو آهي الله سائين تڏهن فرمائي ٿو ته جيڪي ماڻهو ان دين تي نٿا هلن انهن کان نه ڊڄو ان لاء ته فلا تخشوهم عربيء ۾ نه ڊڄو انهن کان واخشوني مون کان ڊڄو منهنجو خوف اختيار ڪيو توهان منهنجو خوف اختيار ڪندو معنيٰ منهنجي نافرمانيء کان ڊڄندؤ ته مان توهان کي بهادر شينهن جو پٽ ڪري ڇڏيندس توهان کي ماڻهن جي پرواهه ڪانه ٿيندي ولاتم نعمتي عليڪم ته جيئن مان پنهنجون نعمتون تنهنجي مٿان پوريون ڪيان ولعلڪم تهتدون ۽ من اوهين هدايت هدايت وارا ٿيو الله تعاليٰ فرمائي ٿو تنهن جي ڪري قرآن جي باري ۾ الله سائين اهو ئي فرمايو ته جن کي اسان هي قرآن ڏنو آهي الذين آتيناهم الڪتاب يعرفونه قرآن کي سڃاڻن ٿا پر هنن کي ڌوڪو ڏنو ويو آهي ڪنهن ڌوڪو ڏنو آهي اهو ڌوڪو انگريزن ڏنو جڏهن انڊيا ۾ آيا منهنجو هڪڙو ليڪچر اٿو يوٽيوب تي اسلام ڪي جگر ۾ انگريزون ڪي تين خنجر انگريزن اچي پهرين ته انگريزن اچڻ کان اڳ ۾ پنهنجي اسيمبليء ۾ انگلينڊ ۾ قرآن هٿ ۾ کڻي ۽ تقرير ڪئي آهي وليم وليم گيليڊسٽين اهو پرائيم منسٽر هو چيائين جي هينئر انڊيا ۾ وڃو ٿا مسلمانن کان حڪومت ڦريندؤ تنهن جي ڪر توهان کي کپي ته مسلمان کي ڪمزور ڪيئن ڪجي چيائين اسين وڏي ريسرچ ڪئي آهي وڏا فلاسفر ويهاريا آهن ۽ انهن ڏسيو آهي ته مسلمانن جي سڄي طاقت ان کي قرآن مان ٿي ملي، هو پڙهن ٿا، سمجهن ٿا. تنهن جي ڪري جيڪڏهن توهان چاهيو ٿا ته مسلمانن کي ڪمزور ڪري ۽ گيدي ڪيو ته انهن کان قرآن کان انهن کي ڇڏايو ۽ قرآن کان اجنبي ڪيو. انگريز جيئن پهتا نه ته اٺ ڏهه ڏاڙهين وارا ڏوڪڙ ڪري انهن کي گڏ ڪيائون مولوين کي، انهن کي سيکاريائون ته توهان ماڻهن کان قرآن ڇڏايو. ڏوڪڙ اسان جا آهن. ابا هنن ملن ڇا ڪيو جو پروپيگنڊا شروع ڪيون، چيائون بابا قرآن توهان جيڪو سو ترجمي سان نه پڙهو گناهگار ٿيندؤ، قرآن ترجمي سان صرف عالم پڙهندا. حالانڪه انهن بيعقولن کان پڇجي ته بابا عالمن ته ترجمو ڪيو آهي اسان ته عالمن جو ٿا پڙهون ڪو پنهنجو ته معنيٰ ڪونه ٿا ڪيون. اهو به انڌا نٿا ڏسن ماڻهن کي. تنهن جي ڪري ماڻهن ۾ قرآن سمجهي پڙهڻ جو رواج انگريزن ختم ڪري ڇڏيو. وري چيائون ته ڀلا هي تلاوت ڪن ٿا انهيء جي به حرف تي چي وري ڊڄاريون. چي ڇا؟ چي بابا توهان تلاوت نه ڪيو ڇو ته زير زبر جي غلطي ڪندؤ ته گنهگار ٿي ويندؤ. الله خدا جي مار پئي انهن کي. ڀائي زير زبر جي غلطي هاڻي ٻڌ نه هڪڙي ٻولي آ پرائي. پڙهڻ ۾ زير زبر جي غلطي ايندي پر ڏسبو ته هن سايو ڪري ڪئي آ يا هن کي اچي ئي ويچاري کي ڪونه ٿو. ها ڪير سايو ڪري ڪندو زير زبر جي غلطي ته معنيٰ ڦيرايان ته پوء ته ڏوهاري آ. پوء ته پادرا کائيندو پر هڪڙي ماڻهوء پڙهي ڇڏيو ان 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 جي نيت ئي ڪل اعمال بالنيات نيت تي مارڪ آهن نه پنهنجو نيڪيون يا گناهه اهو به انهن کان روڪي ڇڏيو تنهن ڪري بس ماڻهو رڳو قرآن ڇا ڪندا ڪپڙي ۾ ويڙهي مٿي رکندا وري کڻي مٿي تي رکندا وري هيٺ ڪندا حالانڪه اهو غلط آهي الله پاڪ فرمايو ته هي قرآن آيو آهي توهان جي سمجهڻ واسطي توهان کي خبر پئي ته الله ڇا ٿو چوي هلو توهان نٿا پڙهي سگهو مثال طور پڙهيل ڪونهيو پر توهان جي گهر ۾ پاڙي ۾ ڪو ڀلا ٻارهين جماعت جو ڇوڪرو به ڪونهي ڪو انهيء کي چوندؤ ته بابا هيڏي آ هي مان ويٺو آهيان هي رڳو تون ترجمو پڙهندو وڃ هاڻي هي جيڪو اسين ترجمو پڙهون ٿا هينئر اسان ڪيترن ڳوٺن ۾ اهو سافٽ ويئر ڏنو آهي اسان انهن کي چيو آهي ته جيڪي تراويون جڏهن امام چار رڪعتون پڙهي بس ڪري ته ٽي ويء تي هي ڪمپيوٽر ڪنيڪٽ ڪري ۽ اهي چار رڪعتيون مان ترجمو جيڪو سنڌيء ۾ آهي ماڻهن کي پڙهي ٻڌايو نمازين کي بس هاڻي انهيء جي لاء عالم جي ضرورت ئي ڪانهي، ڇو ته ترجمو ته عالمن جو ڪيل آهي. اهو ماشاء الله بريا روڊ ۾ بريا روڊ ۾ اهو هلي پئي ٿو. لاکا روڊ ۾ انشاء الله مفتي صاحب جيڪو آهي ان جي مسجد ۾ ٿو ٿئي پيو، مٺياڻيء ۾ ٿئي پئي ٿو ۽ مانجهند ۾ ٿئي ٿو پيو. هتي حيدرآباد ۾ به تراويح اهو ترجما ٻڌايون ٿا. پنهنجو جيڪو سو هتي ٻين ٽن چئن جاين تي اهو هلي پئي ٿو. ڄامشوري ۾ ٿيندو ۽ هتي روينيو ڪالوني آهي قاسم آباد ۾ انهي ۾ ٿيندو ته اهي ترجما آهن. تنهن جي ڪر چئي ٿو الله سائين ته جن کي اسان قرآن ڏنو آهي يعرفونه ڪما يعرفون ابناهم ائين قرآن کي سڃاڻن ٿا جيئن پنهنجي پٽن کي سڃاڻن ٿا ان فريقا منهم پر ماڻهو ڇا ٿا ڪن؟ ليڪتمون الحق قرآن کي لڪائن ٿا. ڪنهن جي چوڻ تي؟ ان انگريزن جي چوڻ تي جنهن اسيمبلي ۾ قسم کنيو ته مسلمانن کي قرآن کان اجنبي ڪيو. اها ساڳي اها پرت کنيو ٿا اچن ۽ پوء حق کي لڪائن ٿا وهم يعلمون ۽ پر عالم آهن سمجهن ٿا ته اسين ڇا ٿا انشاء الله بريڪ وٺون ٿا پوء بريڪ کان پوء توهان کي. جي السلام عليڪم ورحمة الله وبرڪاته ڳالهه پي هلي ته الله تعالي فرمائي ٿو ته توهان جيڪڏهن ڪنهن جو مال رشوت ڏئي ۽ ان جي ڪا پراپرٽي توهان حڪم حڪمرانن کي ڏئي ۽ ڪيو ٿا انهي جي باري ۾ الله فرمائي ٿو ته اهو توهان ڇا ٿا ڪيو ته اهي جيڪي آهن سي اهو توهان گناهه جو ڪم ٿا ڪيو ۽ ڄاڻي واڻي ڪيو ٿا. انهي جي باري ۾ نبي ڪريم صلي الله عليه وسلم جي هڪ ڏاڍي امپارٽنٽ حديث آهي. رسول الله صلي الله عليه وسلم فرمايو ته پاڻ ٻڌئون ته هڪڙا ماڻهو وڙهن پيا ان جو آواز شور پنهنجي گهر جي ٻاهران ٻڌائين ته ٻاهر نڪري آيو. ان کي چيائين ته ڏس مان به هڪڙو انسان آهيان ۽ اهم شيء اٿو وڪيل وڪيل ڀائرو چڱي طرح ٻڌو اها ڳالهه ۽ جج صاحبو توهان به ٻڌو. چئي ٿو مان هڪڙو بشر انسان آهيان ۽ بيشڪ مون وٽ هڪڙو مقدمو کڻي ٿو اچي ۽ ٿي سگهي ٿو ته انهن مان هڪڙو ٻئي کان وڌيڪ ڳالهائڻ ۾ تکو ۽ تيز آ ۽ ايڏو تيز آ جو ايڏو ٿو واڪا ڪري ڳالهائي جو مان گمان سمجهان ٿو جو سچو آ ۽ پوء مان هن جي آواز ٻڌي يا هن جا آرگيومينٽ ٻڌي ان جي حق ۾ فيصلو ڪيان ٿو. ليڪن چئي ٿو، جنهن جي حق ۾ ڪنهن مسلمان جو حق جو فيصلو ٿئي، تنهن جي ڪر ياد رکو ته جيڪڏهن توهان سمجهو ٿا ته مان توهان کان متاثر ٿي فيصلو ڏنو آهي ۽ توهان حق تي ناهيو ته پوء ياد رکجو اهو جهمن جو هڪڙو ٽڪرو آهي، پوء چاهي کڻي يا ڇڏي ڏي. معنيٰ، الله جو رسول فرمائي ٿو ته مان به آرگيومينٽ سان متاثر ٿي فيصلو ڏيان ٿو پر فيصلي ڏيڻ وارو پاڻ سوچي ته حق تي آهي يا ناهي، جيڪڏهن ناهي حق تي ۽ مون کان فيصلو وٺي ويو آهي ته اهو جهنم جو ٽڪرو اٿس، باهه جو ٽڪر آهي جيڪو هو کڻي يا جيڪو سو ڇڏي ڏئي. اڳتي سورة بقره جي 204 آيت ۾ آهي. اها ساڳي ڳالهه چئي ٿو، ماڻهن مان ڪو اهڙو آهي جو سندس ڳالهائڻ دنيا جي حياتي ۾ توکي عجب ۾ وجهندو آهي. ومن الناس من يعجبک قوله في الحياة الدنيا مان ڳالهائڻ جو تيز آهي، اسان حيران ٿي ٿا وڃون ڪيئن ٿو ڳالهائي. ليڪن جيڪي سندس دل ۾ آهي تنهن تي الله کي شاهد ڪندو آهي. هن هوندي به جو هو وڏو جهڳڙي ڪار آهي. معنيٰ چوندو الله سائين مان الله جو قسم ٿو کڻان مان هيء ڳالهه ٿو ڪيان ڳالهائڻ ۾ تيز هوندو آهي. انهيء کان پوء الله فرمائي ٿو، فاذا توليٰ سعيٰ في الارض هتي ٻئي معنائون آهن. هتي توليٰ موٽڻ آهي پر هتي مان جيڪا معنيٰ ڏٺي آهي اها آهي جڏهن هن کي اقتدار ملندو، ان ماڻهوء کي تقرير ڪرڻ جي ڪري، چالاڪي ڪرڻ جي ڪري ووٽ وٺي ويندو، اقتدار ملندو، واذ توليٰ معنيٰ ولي ٿيندو، اقتدار ملن، سعيٰ في الارض ليفسد فيها ته هر وقت ڪوشش ڪندو فساد، رشوتن کائڻ جي، غريبن کي ٻڌڻ، ڇوڙڻ، دشمنن کي، پنهنجي مخالفن کي مارائڻ، ويهلڪ الحرث والنسل ۽ ڪوشش ڪندو آهي ته منجهس فساد وجهي ۽ پوک ۽ نسل ناس ڪري، والله لا يحب الفساد الله تعالي ان اهڙي فساد کي پسند ڪونه ٿو ڪري. تنهن جي ڪر. جڏهن انهيء ماڻهوء کي ڪير سمجهائيندو نه، جڏهن ان کي چئبو ته الله کان ڊڄ، بابا الله کان ڊڄو سائين، بابا سائين الله کان ڊڄو، تڏهن وڏائي کيس گناهه تي آڪڙائيندي. هين، مون کي ٿو وري هي چوي ملا ته مان الله کان ڊڄان، معنيٰ وڏائي. قرآن ۾ واذا قيل له اتق الله، الله جي تقويٰ اختيار ڪر، الله کان ڊڄ، اخذته العزة بالاثم، ته پوء جيڪو سو ان کي عزت جيڪا نه گناهه تي اڀاريندي ته وري مون جهڙي ماڻهوء کي منهنجي هيڏي عزت، مون کي ٿو هي ملان چوي ته چئو سائين الله کان ڊڄو، ۽ پوء وڏائي کيس گناهه تي آڪڙائيندي آهي، پوء کيس سزا دوزخ بس آهي، پوء ان لاء دوزخ کوڙ آهي، اهو ضرور بڇڙو هنڌ آهي. ۽ ان کان پوء آيت الڪرسي اچي ٿي، الله لا اله الا هو، معنيٰ ساڳي ڳالهه، الله اهو ئي آهي، ان کان سواء ڪو عبادت جي لائق ناهي، هتي عبادت جي معنيٰ آهي گهرڻ به، الدعاء مخ العباده، معنيٰ الله اهو آهي جو انهيء کان سواء ڪنهن کان به ڪونه گهربو. ڇو؟ هو الحي القيوم جو هو سدائين جيئرو آهي. سدائين جيئرو آهي. جيڪو باقي سامهون توهان جيڪو بيٺو آهي ان کي چئو ٿا ادا پاڻي جو گلاس اهو شرڪ ناهي ڇو ته ٻڌي به ٿو ان جي هٿ ۾ پاڻي جو گلاس ڏيڻا ڳالهه پيلي شرڪ اهو آهي جو جنهن کان گهرو ٿا اهو نٿو ٻڌي ۽ اها شيء ان وٽ ملندي به ان وٽان ڪانه ٻئي شرط پورا ٿيڻ کپن ته هتي الله تعاليٰ ٻڌي به ٿو ۽ هو زنده آهي لا تاخذ سنة ولا نوم ۽ ٻيو ته کيس نه ڪي پنڪي نه ڪي ننڊ وٺي ٿي. پنڪي ٿيندي آهي معنيٰ ٿوري ننڊ اچي وڃي. الله تعاليٰ کي ٿڪ جي ڪري ذرڙي به پنڪي ڪانه ٿي اچي. مان نيشنل جاگرافڪ ۾ ڏٺو ته شايد اسپين ۾ هڪڙا علائقا آهن اتي اهو جڏهن ٻنيء ۾ ٻج وجهندا آهن ته 15 ڏينهن تائين دهل وڄائيندا آهن ڏينهن رات. سو نيشنل جاگرافي وارن پڇيس ته why you are beating the drums تون ڇا جي لاء ٿا دهل وڄايو؟ چيائون اسان مذهبي ماڻهو آهيون، اسان دهل ان لاء ٿا وڄايون ته رب سائين متان ننڊ اچيس يا ڪا پنڪي اچيس، ڇو ته جيڪڏهن ننڊ الله کي ٿوري دير لاء به ٿوري جيڪو نه جهوٽو اچي ويو ننڊ جو ته شيطان اسان جا ٻج خراب ڪري ويندو. اها هسٽاريڪلي قرآن ۾ هڪ هڪ لفظ ڪنهن نه ڪنهن هسٽريء کي ريپريزنٽ ڪري ٿو ته رب فرمائي ٿو لا تاخذو سنت سنت چئبو آهي ٿوري لاء ننڊ اچي وڃي ولا نوم نه ڪو نه کيس پنڪي ۽ نه ڪي ننڊ وٺندي آهي پر جيڪي آسمانن ۾ آهي جيڪي زمين ۾ آهي سو سڀ سندس ملڪيت آهي پراپرٽي الله جي آهي الله جي پراپرٽي توهان کي ٻيو ڪير ڪون ٿو ڏئي سگهي ۽ ڪير آ جو سندس موڪل ڌاران ان وٽ پارت ڪري سگهي؟ ڪير آ جو الله کي الله کان جي اجازت کان سواء چئي سائين فلاڻي کي پٽ ڏئي ڇڏ؟ ڪير ڪونه چئي سگهندو، ڪونه ٿي سگهندو. قيامت جي ڏينهن جي ڳالهه هلي پئي ٿي. ڇاڪاڻ ته الله کي انسان جي خبر آ. چئي ٿو، جيڪي ان مخلوقن جي اڳيان ۽ جيڪي سندن پويان آهي سو سڀ ڄاڻندو آهي ۽ جيڪي گهري تنهن کان سواء سندس علم مان ڪنهن کي ذري کي به اهو گهيرو نه ڪري سگهندا آهن. معنيٰ الله تعاليٰ جيڪو سو خود ڄاڻي ٿو ان ماڻهوء جي هسٽري ۽ سندس بادشاهي، آيت نمبر 250، سندس بادشاهي جي ڪرسي آسمان زمينن کي لپيٽيو آهي ۽ ان جي سنڀال کيس ٿڪائيندي نه آهي ۽ اهو سڀ کان مٿانهون وڏي وڏائيء وارو آهي. الله ٿڪجي ڪونه ٿو. ۽ پوء اچي ٿو دين مڃائڻ ۾ زبردستي ناهي، لا اڪراه في الدين، معنيٰ ڪي نٿو ٿئي ته ڪو ڏنڊا هڻي ان کي مسلمان ڪونه ڪبو، ڏنڊا هڻي ان کي قرآن ڪونه پڙهائبو، ان کي سمجهائبو، ادا الله جي ڳالهه ٻڌو، هي رمضان جو مهينو آهي، رمضان جي مهيني ۾ توهان کي 30 الله تعاليٰ روزا ان لاء ڏنا جيئن 30 پيارا توهان سمجهي پڙهو ته الله توهان کي ڇا چئي. سو چئي ٿو دين مڃائڻ ۾ زبردستي ناهي، ڇو ته بيشڪ گمراهيء کان هدايت جدا ٿي پڌري ٿي آهي، سچ ۽ ڪوڙ ظاهر آهي، هدايت ۽ گمراهي ظاهر اٿن، ان ڪري زوري ڪنهن سان ڪونه ڪبو، ڪنهن کي ڪونه چئبو ته تون مسلمان ٿي. باقي تنهنڪري جيڪو طاغوت يعني خدا کان سواء ٻين معبودن کي نه مڃي ۽ الله کي مڃي، تنهن بيشڪ اهڙي محڪم ڪڙيء کي ورتو آهي، جنهن کي ڇڄڻ نه آهي ۽ الله ٻڌڻ. معنيٰ، اگر عربيء مان مان ڪڍان معنيٰ ته وڌيڪ سولي ٿي اچي. فمن يڪفر بالطاغوت معنيٰ الله کان سواء هر هستيء جو انڪار ڪري ته اهو مون کي نفعو نقصان ڏئي سگهي ٿو يا مون کي اهو جيڪو سو منهنجو الله کان سواء ئي منهنجو ڪم ڪندو. ويؤمن بالله ۽ الله تي ايمان آڻي ٿو فقد استمسڪ ته هن پڪڙي ورتي آهي بالعروة الوثقيٰ، وثقيٰ معنيٰ پڪي رسي، عروة، لا انفصام لها، الله جي اها رسي جنهن ۾ هٿ وڌو آهي، اها ٽٽندي ڪانه، والله سميع عليم، ڇو ته الله ٻڌندڙ ڄاڻندڙ آهي. اڳتي آهي آيت نمبر 62 ۾ چئي ٿو، جيڪي ماڻهو پنهنجو مال الله جي واٽ ۾ خرچيندا آهن، وري پنهنجي ڏيڻ پٺيان نه ڪي ٿورو رکندا آهن، نه ڪي ايذائيندا آهن، ائين نه چوندا ادا توکي مان ٻڪري ڏني، ڀيڻا هينئر تون مون کي ووٽ نه ڏيندين يا مون سان ڳالهيون ٿو ڪرين، معنيٰ الله جي رستي ۾ ڏئي نه وري ان کي ٿورو رکندا، نه ٿورو رکجي، نه هن کي ايذائجي، تن لاء سندن پالڻهار وٽ سندن ثواب آهي ۽ نڪي کين ڪو ڀؤ آهي ۽ نڪي اهي غمگين رهندا. فرمايو الله تعاليٰ آيت نمبر 262 بقره ۾. اڳتي اچي ٿو، اي مومنو! پنهنجين خيراتن کي احسان رکڻ ۽ ايذائڻ سان انهيء ماڻهن وانگر نه وڃايو جيڪو پنهنجو مال ماڻهن جي ڏيکاري لاء خرچي، الله ۽ قيامت جي ڏينهن کي نه مڃي. معنيٰ جيڪو شو بازي ڪري جيڪي ماڻهن کي ڏين ٿا ته ماڻهو چون ته وڏو سخي آ، سائين وڏو ڪم ڪري ٿو، يا هن تي احسان رکي يا هن کي ايذائڻ لاء، الله فرمائي ٿو ته اهو پنهنجو مال نه وڃايو، اهو توهان جي ثواب توهان کي ڪونه ملندو. ان جو مثال ڪيئن آ؟ پوء سندن اهڙي ماڻهن جو مثال جيڪو شوبازيء لاء ماڻهن کي ڏين ٿا، ان جو مثال انهيء لسي پٿر وانگر آهي، معنيٰ پٿر هڪڙو صفا لسو هجي، جنهن تي ٿورڙي مٽي پيل هجي، پوء مٿس وڏو مينهن وسي ته يڪدم صاف ٿي وڃي. معنيٰ توهان جا اهي جيڪي الله جي رستي ۾ ڏنل ثواب ائين هليا ويندا، جيئن پٿر جي مٿان مٽي هوندي آهي، مينهن تي هلي ويندي آهي ته تنهن مان جنهن مان ته جيڪي ڪمايو تنهن مان ڪنهن ذري تي به وس وارا نه ٿيندا، الله ڪافر ٽولي کي سڌو رستو نه ڏيکاريندو آهي. قرآن پاڪ نبي سائين فرمايو آهي، مان حديث عربيء مان ترجمو ٻڌايان ٿو ته ٽي اهڙا ماڻهو آهن جن ڏي الله تعاليٰ نظر ڪونه ڪندو قيامت ڏينهن ۽ نه ڪو انهن کي سنواريندو ۽ انهن لاء عذاب ڏکوئيندڙ هوندو. پهرين الذي لا يعطي شيئا الا منه معنيٰ ڪنهن کي ڏئي ٿو ته احسان ٿو رکي، ومبسل ازاره يا وري جيڪو آهي سو جيڪي پڙ پائيندا آهن نه جيڪي اڳ ۾ بادشاهه پوء پويان اهو پڙو پوئتي تائين به ايندو هو يا جيڪو سو معنيٰ هڪڙو ڪانچ کي صفا وڌائي شوبازيء لاء ومنفق سلعت بالڪذب ۽ ڪمائي ٿو ڪوڙ هڻي تنهن جي ڪري الله اهڙن ماڻهن کي چئي ٿو ته ڪن ڏي کوري هن آيت کي ٻڌو 266 انهن کي ٿو ڏسي. ڇا ٿو چئي؟ اوهان مان ڪو هڪ دل سان گهرندو آهي ڇا ته ان کي کجين ۽ ڊاکن جو هڪ باغ هجي؟ توهان وٽ هڪڙو وڏو کجين جا وڻ هجن ۽ انگورن جو باغ هجي، جنهن جي هيٺان واهيون وهنديون، پاڻي به هيٺان هلي پئي ٿو ۽ ان لاء منجهس سڀ ڪنهن جنس جا ميوا هجن ۽ ميوا به آهن، معنيٰ واهه جو باغ آهي توهان وٽ، زبردست! پر ٿي ويو آهي، کيس پوڙهائي اچي وٺي، وٺي، معنيٰ پوڙهو ته ٿي ويو آهي، پر اولاد هيڻو اٿس، معنيٰ نئين ڪا شادي ڪيائين، پهرين مائي مري وئي، هاڻي اولاد ڪو ٻن سالن جو، ٽين جو، پنجن جو، اٺن جو، اهي ٻار اٿس ۽ پاڻ پوڙهو آهي. هاڻي ٻيو هن وٽ ڪو سورس آف انڪم ناهي، سواء هن بهترين باغ جي، جنهن ۾ پاڻي به آهي، ميوا به آهن، هر شيء آهي، پر اولاد ڪمزور اٿس ته چئي ٿو ته پوء توهان اهو چاهيندؤ ته اهڙي ڪا باهه اچي جنهن ۾ اهو سڄو باغ سڙي وڃي، توهان چاهيندؤ؟ ڪير ڪو نه چاهيندو، ڇو ته چئي ٿو جيڪڏهن باغ منهنجو سڙي ويو مان پوڙهو ٿي ويو هاڻي ته مان باغ ٺاهيندس منهنجا ٻچڙا ڪاڏي ويندا؟ اهو اها ڳالهه يا توهان کي ڪمزور اولاد آ توهان کي هڪڙي نوڪري ملي آ هاڻي اوچتو ايڪسيڊنٽ ۾ مري پئو ته اولاد توهان جو ڪاڏو ويندو تنهنجي ڪري چئي ٿو اهو توهان ڪڏهن ڪونه چاهيندؤ تنهن جي ڪر الله چئي ٿو توهان ڀلا ٿيو. تنهن جي ڪر الله سائين فرمائي ٿو ته اهڙي طرح اوهان لاء چٽيون نشانيون بيان ڪندو آهي ته من اوهين سمجهو. الله چئي ٿو مان هي جيڪي آيتون توهان کي ڏسيان ٿو انهي لاء ٿو ڏسيان ته جيئن توهان هن ڳالهه کي سمجهو. باقي الله فرمائي ٿو لا اڪراه في الدين دين ۾ زبردستي ناهي. هاڻي توهان کي مان هي قرآن ٻڌايو آهي نه هاڻي توهان جي مرضي آهي. توهان جي مرضي آهي ته هلو نه هلو اعتبار ڪيو نه ڪيو هاڻي ائين ته ڪونه ٿيندو توهان ٻڌو آهي ته هاڻي ڪير تلوار کڻي چوندو ته مڃي ٿو نٿو مڃي لا اڪراه في الدين دين ۾ مڃائڻ ۾ ڪا ضرورت نه آهي ڇو ڇا جي لاء ته قد تبين رشد من الغي جيڪي نيڪي ۽ برائي ٻئي ظاهر قرآن ڪري ڇڏيون آهن ۽ جيئن مون توهان کي هينئر اڳ ٻڌائي ته جيڪو الله کان سواء ٻين معبودن جو انڪار ڪري ٿو ۽ الله تي يقين ٿو رکي ته سڀ ڪجهه اهو ئي ڪري ٿو ته انهيء هڪڙي اهڙي رسيء ۾ هٿ وڌو آ جيڪا هتي توهان جو هٿ انهيء ۾ آ هوڏي مٿي الله ۾ آ پڪي رستي آ اها ڪانه ٽٽندي ڇو والله سميع عليم جو الله ٻڌندڙ به آهي ۽ ڄاڻندڙ آهي الله تعاليٰ سڀ شيء جيڪا سو پاڻ ڏسي ٿو ۽ سڀ شيء پاڻ ڪري ٿو تنهن جي ڪر آرام سان زندگي گذارڻي آهي. رسول الله صلي الله عليه وسلم فرمائي ٿو صحيح مسلم ۾ ته جڏهن نماز لاء اقامت اچي ته ڊوڙو نه بلڪه سڪون ۽ وقار سان اچو پوء جيڪي رڪعتون نڪري ويون آهن اهي وري موٽايو ۽ ان کي پورو ڪيو پر ڊوڙ نه پايو ته هاڻي هاڻي سجدي ڪرڻ وارا آهن ٻيا جي ڊوڙي سجدو نه ڪندس ته وري رڪعت نئين سئين پڙهڻي پوندي اها هلڪڙائپ آهي يا ٽرڙائپ آهي الله تعاليٰ جي رسول صلي الله عليه وسلم ان شيء کان اسان کي منع ڪيو آهي باقي هاڻي اهو آهي ته انشاء الله تعالي هي پروگرام روزانو هلندو ۽ منهنجي مٿان به وڏو اهو وزن آهي ته مان ايترو پروگرام توهان جي لاء تيار ڪري اچان وري مون کي تراوين ۾ به ترجمو ڪرڻو هوندو آهي ته الله تعالي مون کي ان جي همت عطا فرمائي ۽ توهان کي به الله همت ڏئي ته هي جيڪو پروگرام آهي اهي توهان ڏسو ۽ ٻڌو ڀلي پوء ڪم ڪيو ٿا پر آواز توهان تائين اچڻ کپي ڇو ته مان سنڌيء ۾ ڳالهايان ٿو ۽ مان امروٽي صاحب جو سنڌيء جو ترجمو کڻي انهيء مان ئي توهان کي ٻڌائي رهيو آهيان. پر منهنجي لاء ته وري عربيء مان ڪرڻ انهيء لاء سولو آهي ته ڇاڪاڻ ته عربي معنيٰ مون کي جلدي ٿي ڏئي پر سنڌيء پڙهڻ پر مان چاهيان ٿو ته نه مان ائين نه ڪيان آئون توهان کي سنڌيء جي معنيٰ امروٽي صاحب جي ٻڌايان پر پوء جٿي ڪٿي ڪا ڊفيڪلٽي آهي ته انشاء الله تعاليٰ انهيء کي مان سنئون ڪري وٺندس. انشاء الله وري انشاء الله سڀاڻي حاضر آهيون ساڳئي ٽائيم تي سحري ٽائيم ۾ انتظار ڪجو سبحان ربک رب العزت عما يصفون وسلام علي المرسلين والحمد لله رب العالمين. السلام عليڪم الحمدلله سحري ٽائيم ۾ آئون توهان سان گڏ آهيان اڳتي هلون ٿا قرآن پاڪ ۾ سوره بقره آيت نمبر 153 اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا ايها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة ترجمو ٻڌو، اي مؤمنو! صبر ۽ نماز سان مدد وٺو. معنيٰ توهان کي دنيا ۾ جيڪا تڪليف اچي ٿي، ٻه شيون الله توهان کي ڏنيون آهن جنهن سان توهان هيلپ وٺي سگهو ٿا. ڇو ته الله صابرن سان گڏ آهي. پهرين آهي نماز، معنيٰ پنهنجي نماز نه ڇڏيو، الله کان گهرو. صبر جو مطلب آهي ته مڙس ماڻهو ٿيڻ. پوء حق لاء وڙهڻ به مڙس ماڻهو آ ۽ انسان ڊپريشن ۾ نه وڃي ۽ صفا جيڪو سو پاڻ کي صفا ائين پگهر ان کان نه نڪرن هر وقت مشڪي کلي چاهي ڪيڏي به تڪليف آ اهو صبر آ ته الله تعالي صبر ڪرڻ ان الله مع الصابرين ۽ جيڪي الله جي واٽ ۾ اڇا انهي کان پوء چئي ٿو جيڪي الله جي واٽ ۾ ڪسن يا جيڪي شهيد ٿين تن کي مئل نه چئو، بلڪ اهي جيئرا آهن، پر اوهين نه ٿا پروڙيو. اوهين نه ٿا پروڙيو معنيٰ انهن جي اسٽيٽس جي توهان کي خبر نه آهي ته ڪٿي هاڻ ئي اتي ٺڳ پهچي ويندا ته بابا الله ٿو چئي ته شهيد زنده آهن، آهن پر چئي ٿو توهان نه ٿا پروڙيو ولڪن لا تشعرون انهن ٺڳن کي خبر ئي ناهي ته ڪاٿي آ، ان جي خبر ڪٿان پوندي؟ يا ته اڳتي هلي الله قرآن ۾ پاڻ ڏسيندو يا وري نبي ڪريم صلي الله عليه وسلم اچو ته پڇون ٿا انهيء کان. فرمائي ٿو ته ان ارواح الشهداء شهيد جڏهن مري وڃن ٿا ته انهن جا روح جيڪي آهن في حواصل طير خضر انهن کي پهچايو وڃي ٿو سونن گهرن ۾ ۽ اهي ان کي روح کي وڌو وڃي ٿو طير معنيٰ پکي خضر معنيٰ سائو لها قناديل معلقة بالعرش انهن جا قناديل جيڪي جنهن ۾ سون جا گهر آهن اهي عرش تي آهن تسرح من الجنة حيث شاءت ۽ جنت ۾ گهمن ڦرن ٿا جتي وڻين کپن. معنيٰ شهيد جيڪي آهن اهي هن وقت عرش تي آهن الله سان گڏ ۽ اتي انهن کي ساون پکين ۾ ڇو ته جسم ته ختم ٿي ويندو قبر ۾ جيستائين وري الله نئون ٺاهي ته انهن کي اتي پهچايو ويو آهي ۽ اهي جنت ۾ گهمن ڦرن ٿا. ثم تاويل تلڪ القناديل پوء وري واپس پنهنجي گهرن ۾ اچن ٿا. فاطلع اليهم ربهم طلعة ڪڏهن ڪڏهن الله تعاليٰ نهاري ڪچهري ڪرين ٿو. فقال هل تشتهون شيئا الله پڇين ٿو اڃا ڪا شيء جي خواهش اٿو؟ ته ٻه دفعا پڇي ٿو چوندا نه سائين نه سائين ٺٺ لڳو پيا جڏهن ٽيون دفعو پڇي ٿو چون ٿا قالو يا ربي اي رب سائين نريد اسان چاهيون ٿا ان ترد موٽاء ارواحنا اسان جي روحن کي في اجسادنا اسان جي جسمن ۾ جيڪي قبر ۾ آهن ڇا ڪندؤ حتي نقتل ته وري وري شهيد ٿيون في سبيلک تنهنجي سبيل ۾ تنهنجي رستي تي مرة اخري ٻيو دفعو ته الله ڇا ٿو چئي فقال اني قد قضيت الله چئي ٿو نه اها منهنجو فيصلو ٿيل آهي انهم لا يرجعون ڪنهن جو به روح هن قبر ۾ واپس نه ايندو جيستائين مان قيامت نه آڻيندس. تنهنجي ڪري ٺڳن کي چئو ته هن قبر ۾ روح شهيدن جو به ڪونهي، اهي الله سان عرش تي ويٺا آهن. انهن ٺڳن کي چئو ته هن قبر ۾ مؤمن ۽ اولياء به ڪونهن ڪي اهي اڇن پکين ۾ جنت ۾ گهمن ڦرن ويٺا. انهن ٺڳن کي چئو ته هن قبر ۾ ڪافرن جا به روح ڪونهن ڇو ته اهي ڪارن پکين ۾ انهن کي جهنمي ٽوئر پئي ٿي هلي. هي قرآن آ مثال طور ان جو مثال قرآن مان جڏهن سورة ياسين ۾ اچي ٿو نه ته الله تعاليٰ هڪڙن قوم ڏي ٻه نبي موڪليا پوء وري ان جو چوڻ نه مڃيو وري ٽيون به نبي موڪليائين ٽي رسول ايٽ اي ٽائيم ان کي به مارن پيا ته پري کان هڪڙو ولي الله الله جو ڊڪندو آيو ته جيڪو چوڻ لڳو ته قوم کي چوڻ لڳو اتبعوا مرسلين الذي لا يسألڪم اجرا توهان انهن نبين جو چيو مڃو توهان کان ڏوڪڙ ته ڪونه ٿا گهرن. بهرحال ڇا ٿيو پوء پڇاڙيء ۾ هن کي قتل ڪري شهيد ڪيائون. جيئن شهيد ڪين ته قرآن ان جو اسٽيٽس ٿو ڏسي. ڇا ٿو ڏسي چئي ٿو قيل ادخل الجنت جيڪي فرشتا هن جو ساهه ڪڍڻ آيا انهن هن کي چيو هل جنت ۾ سڌو سنئون. اتي جڏهن جنت ۾ پهتو ۽ مزا ڏٺائين ته چئي ٿو، قال يا ليت قومي يعلمون ڪاش! هي جيڪو سين مان ڏسان ٿو ۽ الله مون کي ڏني آ، منهنجي قوم کي خبر پوي. بما غفر لي ربي جو الله نه صرف منهنجي مغفرت ڪئي آ، وجعلني من المڪرمين هتي منهنجو ايڏو اڪرام پئي ٿو ٿئي جنت ۾ جنهن جي ڪا ڳالهه ڪانهي، ڪاش منهنجي قوم کي خبر پئي. پر هاڻي ڇاڪاڻ ته اهو الله جو ولي ستن آسمانن تي پهچي چڪو آ، آواز ته هيٺ پهچائي ڪونه سگهندو، ليڪن الله تعاليٰ انهن ٺڳن کي روڪڻ جي لاء اها سندن اها خواهش قرآن ۾ ڏئي ڇڏي، تڏهن قيامت تائين اسان کي انهيء جي اها خواهش هت وقت موجود آهي. الله فرمائي ٿو، مان توهان کي هن دنيا ۾ آزمائش وٺندس، ولنبلونڪم بشيء اوهان کي آزمائيندس ڀؤ مان، خوف، بک مان، مالن، هاڻي مان عربيء مان سعي ڪيان ٿو، هي ٿورو سنڌي ڏکي لکي اٿئي، ولنبلونڪم معنيٰ لازماً لازماً مان توهان جي آزمائش وٺندس، بشيء ڪنهن شيء سان، من الخوف يا خوف ڏئي، والجوع يا غربت ڏئي يا فقر ڏئي، ونقص من الاموال يا مال ۾ ڪمي ڪري، والانفس يا جان ۾ ڪا بيماري ڏئي، والثمرات يا توهان جي ٻني ايترو ثمر نه ڏيندي، پوء بشر الصابرين، جيڪي مڙس ماڻهو ٿي انهن تڪليفن کي منهن ڏين ٿا، انهن کي، اي پيغمبر انهن صابرن کي خوشخبري ٻڌاء. ڪير آهن؟ وري معنيٰ ٿو ڪيان، 156 آيت، جن کي جڏهن ڪا اوکائي يعني تڪليف پهچي ٿي، تڏهن چون ٿا، اسين الله جا ٻانها آهيون ۽ اسين انهن ڏانهن موٽندا آهيون، اسان کي پرواهه ڪانهي ڪا. الله فرمائي ٿو ته اهڙن شخصن تي، انهن تي سندن پالڻهار وٽان مهربانيون ۽ ٻاجهه آهي ۽ اهي ئي سڌي واٽ وارا آهن. انهيء کان پوء الله فرمائي ٿو ته ان الذين يڪتمون ما انزلنا من البينات والهدى هاء هاء ڪاڏي وڃون هاڻي انهيء جي ڪيئن ڪيون چئي ٿو ته توهان وٽ ڪي اهڙا ماڻهو ٺڳ آهن جو قرآن ڪي آيتون لڪايو ڇڏين توهان کي ڏسن ئي ڪونه ٿا چئي ٿو، ان الذين، هاڻي ٻڌو ترجمو، جيڪي پڌريون ڳالهيون، هدايتون، لاٿيون اٿئون هن قرآن ۾، تن کي جيڪي ماڻهو ان کان پوء جي انهن کي ماڻهن لاء ڪتاب ۾ ظاهر ڪيون لڪائيندا آهن، تن تي الله لعنت ڪندو آهي ۽ لعنت ڪندڙ به ان تي لعنت ڪندا. معنيٰ لڪائين ٿا، مان ته ڪونه ٿو چوان، قرآن ٿو چوي. پوء ان تي لعنت ٿيندي. هاڻي مثال طور هڪڙي آيت مان کڻي آيو آهيان سورة آل عمران جي، چئي ٿو ان من منهم لفريقا يلوون السنتهم بالڪتاب، چي اهڙا هڪڙا ٺڳ آهن جو قرآن کولي ويهندا پوء زبان کي يعني وڪڙ ڏئي ۽ جيڪو آهي سو لتحسبوا من الڪتاب ته قرآن کولي ته جيئن توهان کي پڪ ٿئي ته هي قرآن جي ڳالهه ٿو ڪري. الله چيو وما هو من الڪتاب، قرآن ۾ اهڙي ڳالهه آهي ئي ڪانه جيڪا توهان کي ڏسي پئي ٿو. ويقولون هو من عند الله، چوندا الله ائين ٿو چوي، وما هو من عند الله، الله ائين چيو ئي ڪونهي ڪو. ويقولون علي الله الڪذب، الله تي ڪوڙ پيا ٿا هڻن، وهم يعلمون، پر آهن عالم، هاڻي کي ڏوڪڙ کپن، پيٽ وڏو ڪرڻو آهي. حالانڪه الله پاڪ فرمائي ٿو ته واذ اخذ الله ميثاق الذين اوتوا الڪتاب الله تعالي هر ماڻهوء کان جنهن کي قرآن ڏنو اٿئين، قرآن جو علم ڏنو اٿئين، انهيء کان واعدو ورتو اٿئين، نبين کان، لتبيننه للناس ته هن قرآن کي هڪ هڪ شيء ماڻهن کي ظاهر ڪري ٻڌائجو، ولا تڪتمونه ڪا شيء لڪائجو نه، پر پوء هنن ڇا ڪيو؟ دنيا جي عيش جي لاء، هاڻي جيڪا آهن ٻڌايا نه مون کي ته جيڪو آهي سو جيڪڏهن قرآن سڄو ڏسي نه ته شرڪ ختم ٿي ويندا. پوء نبذوه وراء ظهورهم ته هي الله واري اها آيت پٺيء جي پويان اڇلائي ڇڏيائون. واشتروا به ثمنا قليلا چند ڏوڪڙن ڪمائڻ جي لاء. بئس ما يشترون اهو جيڪو ڏوڪڙ ڪمائين ٿا يا چندو وٺن ٿا اهو بڇڙو اٿن. نبي ڪريم صلي الله عليه وسلم فرمايو ته ابو هريره حضور اڪرم صلي الله عليه وسلم سے روایت کرتے ہیں آپ نے فرمایا کہ جس شخص سے کسی علم کے بارے میں سوال کیا گیا اور اس نے باوجود علم کے اسے چھپایا تو اللہ تعالیٰ قیامت میں آگ کی لگام ڈالیں گے۔ پوچھو نا ان کان۔ اها ساڳي ڳالهه قرآن ۾ به اچي ٿي، بقره ۾ مان ترجمو ٿو پڙهان، الله ڪتاب مان جيڪي لاٿو سو جيڪي ماڻهو لڪائيندا آهن ان جي بدلي ٿورو ملهه وٺندا آهن، چندو پيتيء ۾ پئسا، ۽ اهي پنهنجي پيٽن ۾ باهه کان سواء نه کائيندا آهن ۽ الله ساڻن قيام جي ڏينهن نه ڳالهائيندو نڪي کين سنواريندو، ولا يزڪيهم، ۽ ان لاء ڏکوئيندڙ عذاب آهي. مثال طور مان هڪڙي آيت قرآن مان ڪڍيان، ٻڌايو توهان کي ڪڏهن ٻڌائي آهي نه ڪنهن؟ ٻڌو، الله تعاليٰ فرمائي ٿو، اي پوء اي پيغمبر! تون سڏ نڪي مئن کي ٻڌائي سگهندين نڪي ٻوڙن کي ٻڌائي سگهندين، فانڪ لا تسمع الموتيٰ، رسول الله صلعم توهان وٽ پاور ڪونهي جيڪو مري چڪو آهي انهي تائين توهان جو سڏ ڪونه پهچندو ريزن ڇا آهي نيڪ جنت ۾ ويٺا آهن شهيد عرش تي ويٺا آهن جن جيڪي جيڪي جهنمي آهن اهي جهنم ۾ ان کي ٽوئر ڪرائي ته آهن ئي ڪونه هتي ته ان کي سڏ ڪيئن ويندو ستن آسمانن تي هاڻي اها ٻڌائين ٿا ماڻهن کي ڳالهه ٻڌائين ٿا ته اي پيغمبر تون سڏ نڪي منهن کي ٻڌائي سگهندين نڪي ٻوڙن کي ٻڌائي سگهندين جڏهن ته اهي پٺي ڏئي منهن ڦيرائين باقي جن توبهه ڪئي، پاڻ سڌاريائون ۽ بيان ڪيائون، هاڻي جيڪي به آيتون لڪايون اٿن اهي سڀ کولي ٻڌائين ماڻهن کي ترجمو ٻڌائين، تن تي ٻاجهه سان موٽندس، الله چئي ٿو مان انهن تي مٿان ٻاجهه سان موٽندس ۽ آئون ڏاڍو ٻاجهه سان موٽڻ مهربان آهيان، وانا التواب الرحيم مان ته موٽ ئي موٽڻ ۾ مان دير ئي ڪونه ٿو ڪيان ۽ توهان جو الله اوهان جو خدا اڪيلو خدا آهي. ان کان سواء ڪوئي عبادت جي لائق ناهي، اهو ٻاجهارو مهربان آهي. معنيٰ ته سڄي پراپرٽي الله جي آ ۽ ٻي ڳالهه ته ڪنهن شيء کان گهرڻ، گهرڻ جي لاء شرط ٻه آهن، هڪڙو ته ٻڌي ۽ ٻيو اها شيء هن جي هجي. جيڪڏهن مثال طور مون کي پنهنجي مامي کان پئسا گهرائڻ، هتي ته ڪونهي پر فون تي ٻڌندو ماما پئسا مون کي 5000 کپن چي ها بابا موڪليان ٿو قبول آ جائز آ. امان کان ماني گهربي امان ماني ڏي ماء ويٺي آ ٻڌي ٿي ماني پچائي اٿئي ڏيندي. پر جيڪڏهن منهنجو مامي تي فون به ڪانه ٿي وڃي، آهي به هتي ڪونه، مان هتي ويهي چوان ماما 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 مون کي 5000 موڪل ته ڇاڪاڻ ته ٻڌي ئي ڪونه ٿو ته ڪٿان 5000 موڪليندو. اهي ٻئي شرط پورا ٿيڻ ضروري آهن. ليڪن الله تعاليٰ چئي ٿو مان توهان جي ساهه جي رڳ کان ويجهو آهيان ۽ ٻيو خالق ڪل شيء هر شيء منهنجي آهي، منهنجي پراپرٽي آهي ته ٻئي شرط صرف الله ۾ ٿا ٿين. هاڻي جيڪي جنت ۾ ويٺا آهن ۽ جيڪي عرش تي ويٺا آهن اهي ته آواز ئي ڪونه ٻڌندا پر چئي ٿو الله ته جيڪڏهن ڪم ڪن به ته ٻيو شرط به هي نٿا پورو ڪري سگهن ڇو ته پراپرٽي انهن جي ناهي. پٽ ڏيڻ، ڌيء ڏيڻ، سڀ ڪرڻ سڀ شيء الله جي آهي. ته ٻئي شرط الله کان سواء پورا نٿا ٿين تڏهن ڪري چئي ٿو الله سائين اوهان جو خدا اڪيلو خدا آهي ان کان سواء ڪوئي عبادت جي لائق ناهي. هتي عبادت جي معنيٰ دعا به آهي. نبي ڪريم فرمايو الدعاء مخ العباده دعا جيڪا آهي سا سڄي عبادتن کان به مٿي آهي. مخ العباده مغز آهي عبادت جو، نماز به عبادت آهي ليڪن دعا ان کان وڏي عبادت آهي، روزو به عبادت آهي ليڪن دعا ان کان به وڏي عبادت آهي. تنهن تي ڪري جڏهن هي چيو ته لا اله الا هو معنيٰ سڀ ڪم الله اڪيلو ٿو ڪري ته ابا الله لا اله الا الله لا اله الا هو ان تي مڪي جا مشرڪ چڙي پيا. ڪيئن چڙيا؟ ڇو ته هنن اهو هندن وارو ساڳو عقيدو رکيو آهي. ڇو ته هندن جو مذهب ته نوح عليه السلام جي قوم جو پراڻو آهي نه. هنن ڇا ڪيو هو ته ڪعبتله شريف ۾ 360 ولين جون تصويرون لڳايون هن يعني مورتيون ٺاهي پڪچر نه يا پڪچر به هونديون مون کي ناهي خبر هٿ جون ٺاهيون هوندن ليڪن موسٽلي انهن 360 ولين جون مورتيون لڳايون هيون ۽ پوء ماڻهن کي چوندا ته هي جيڪو فلاڻي بزرگ جي مورتي آهي پٽ ڏيندو آهي هي توهان کي هيئن ڪندو پر ائين ڪونه چوندا هي ڏيندو آهي چوندا هي الله کان توهان کي ڪم ڪرائي ڏيندا جيڪو اسان کي چون ٿا ته تنهن جي ڪري جيڪو سو جڏهن نبي سائين صلي الله عليه وسلم فرمايو ته الله لا اله الا هو معنيٰ اهو ضرورت ڪونهي جو وسيلو نه آهي الله سڀ ڪم اڪيلي ٿو ڪري تنهن تي چڙي پيا ڇا چوڻ لڳا اجعل الالهة اله واحد چيو اهو وري ڪيئن ته هيترا الله جا جيڪي اسسٽنٽ آهن جيڪي الله کي وڃي پهچائن ٿا خبرون انهن کي ڇڏي چئي ٿو الله سڀ اڪيلو ڪم ٿو ڪري ان هذا لشيء عجاب هي ته عجيب شيء ٿو ڏسي هي مڪي جو مشرڪ آهن سڀ بت لڳا پيا آهن هاڻي اهي جيڪي بت آهن ڪنهن جا آهن هاڻي انهن ۾ وري ڪي وڏا پير به هئا، وڏا بزرگ هئا، جن جا نالا خاص طور وٺندا، جيئن اسان وٽ به آهن ڪي مشهور، سائين فلاڻو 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 هنن وٽ به هئا، ڪهڙا؟ اهو به وري الله نالا ڏنا آهن. سوره نوح جي آيت نمبر 30 ۾ چئي ٿو، وقالو ۽ پنهنجي مريدن کي پيا چون، لا تذرن نه ڇڏجو در آلهتڪم اهي بزرگن جا، ولا تذرن ودًا هاڻي ودو وڏو ڪو پير هن، ود ان ودو کي نه ڇڏجو، ولا سواعون سواعون پير هن، ولا يغوث يغوث پير هن، يعوق پير هن، نسرا اهي چي انهن کي نه ڇڏيو. هاڻي توهان مون کان پڇندؤ ته اهي ودون، سواعون، يغوث، يعوق تون جو چوين ٿو لاکو صاحب ته هي پيرن جا ۽ انهن جي بزرگن جا نالا آهن ته ڪٿان ٿو آندو؟ ادا مان آندو آهي ٻڌو صحيح بخاري رسول الله صلعم فرمائي ٿو، هٰذه اسماء جيڪي نالا توهان کي مون ٻڌايا آهن اهي نالا قوم صالحين اهي صالحين ولين جا آهن من قوم نوح نوح عليه السلام جي قوم جا فلما هلڪوا جڏهن مري ويا ته انهن جو بت اچي رکين هتي. ۽ هندن جون سڄيون مورتيون جيڪي آهن سڀ انهن جي بزرگن جون آهن. هندوء جي ڪا به مورتي اميجنري نه آهي ته پٿر جي ٿا پوڄا ڪون ٿا پٿر جي پوڄا ڪن. هو بيوقوف آهن. اسان کان وڌيڪ سائنس ٽيڪنالاجيء ۾ هوشيار آهن ڇو پٿر کي پوڄندا؟ هو ٿا چون مان انهن جي اسٽڊي ڪيو ٿا چون ته مورتي is like a communication equipment. And communicate with the deity جنهن بزرگ جي شڪل جي مورتي آ اها مورتي موبائل وانگر ڪم ڪري ان بزرگ تائين جنت ۾ آواز ٿي پهچائي پوء اهو بزرگ جيڪو سو وڃي ڀڳوان کي پيرين پئي منهنجو ڪم ٿو ڪرائجي اهو ساڳو ڪانسيپٽ آ جيڪو هندن وارو مڪي مشرڪن جو پر رسول الله صلي الله فرمايو ته نه اهو شرڪ آ ۽ جيڪو سو شاهه لطيف چيو ته الله ۽ الله جي وچ ۾ ڪو وسيلو ڪونهي ڪو. هاڻي ڇا آهي ته ان مان اهو ڇا ٿو ٿو نقصان اهو ٿئي ته جيڪڏهن مون کي ٿو يقين اچي ته مون کي پٽ هن ڏنو آ يا هن فلاڻي مورتي ڏنو آ پوء ته آئون مورتيء جي زندگي ڀر چٽ چم ڪونه ڇڏيندس. اها ئي قرآن ٿو چئي. چئي ٿو ماڻهن مان ڪي اهڙا آهن سور آيت نمبر 65 جو ترجمو ماڻهن مان ڪي اهڙا آهن جي الله کان سواء ٻين کي الله جهڙو ڪري وٺندا آهن الله جي پيار وانگر پيارو رکندا اٿن ۽ جن ايمان آندو سي الله جي دوستيء ۾ ڏاڍا زور ايمان وارا ته الله کي پيار ڪندا نه ۽ جن ظلم ڪيو سو جيڪڏهن هن ڳالهه کي هاڻي سمجهن ته جنهن مهل قيامت جي ڏينهن عذاب ڏسندا ۽ سمجهندا ته سموري سگهه الله کي آهي ۽ الله سخت عذاب ڪرڻ وارو آهي ته جيڪر ڏاڍا پشيمان ٿيندا ڇو ته ڇا چوندا مان هن عربيء مان ٿو ڪڍان ولو ير الذين ظلموا چئي ٿو جڏهن ڏسندا اهي شرڪ ڪرڻ وارا اذ يرون العذاب چوندا هي پادر ته وڏا اسان جي لاء ان کي ملي ويندو مينيو توکي هي عذاب ٿيندو ته اوڏي مهل ڇا چوندا ان القوت لله جميعا اسان کان غلطي ٿي سڀ پاور الله پنهنجي هٿ ۾ رکيو ويٺو پنهنجا پاور ڪنهن کي به ڪونه ڏنائين وان الله شديد العقاب الله جو عذاب سخت آهي. هاڻي اچي ٿو ته هاڻي هڪڙا ماڻهو ماڻهن جي چوڻ تي ڪن بزرگن کان گهرڻ شروع ڪيون ۽ ماڻهن چيو اسان کي ته ملي ويا هن هن ڏي وياسين وڃي گهريوسين مليو معنيٰ هڪڙو مورتيء جي آڏو ويو مثال طور هندو ويو يا جيڪو سو مڪي جو مشرڪ ويو ان مورتيء کي چيائين او مورتي او پير بزرگ تون الله وارو آهين مون کي پٽ وٺي ڏي ادا هن کي پٽ به ڄمي پيو، هاڻي الله ته پٽ ته ڪافرن کي به ڏئي پيو ٿو. پوء ڇا ٿيندو ته جڏهن جهنم ۾ جڏهن قيامت جي ڏينهن تي ويندا نه جن کان هنن گهريو هو اهي هڪ ٻئي کي نهاريندا. هاڻي اهو ٿو الله سائين قرآن ۾ اهو سين ٿو بيان ڪري جڏهن قيامت ۾ اهي هڪ ٻئي کي ڏسندا ۽ انهي ۾ وري اهي به آهن جيڪي انهي ڌنڌي تي ماڻهن کي لڳائي ۽ چوندا اسان فلاڻي جا فلاڻي بزرگ جا اولاد مان آهيون تنهنجي ڪري اسان به پير آهيون اسان کي پيرين پئو اسان کي سجدا ڪيو ڏوڪڙ ڏيو ٻنيون ڏيو ته ايڏي مهل الله ٿو فرمائي جنهن مهل اڳواڻ پٺيان لڳندڙن کان بيزار ٿيندا معنيٰ هي جو پهچندا ته اهو ته اڳواڻ ته ويٺو هوندو نه قيامت جي ميدان تي ته ڊڄندو ڀيڻا هي ته ماڻهو مون ڏي ٿا اچن، مان انهن کان غلط ڪم ڪرايا، مون کي مون کي به ڦاسائين ٿا ته جنهن مهل اڳواڻ پٺيان لڳندڙ کان بيزار ٿيندا ۽ عذاب کي ڏسندا ۽ سندن سڀ لاڳاپا ڇڄندا ته هاڻي اسان ڪجهه ڪونه ٿا ڪري سگهون ته هاڻي اهو ان کان بيزار ٿيندا نه نه نڪرو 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 اسان توهان کي پٽ ڪونه ڏنو اسان توهان کي ڪجهه ڪونه ڪيو. بريڪ وٺون ٿا انشاء الله پوء ڏسيان ٿو مان توهان کي. السلام عليڪم ورحمة الله وبرڪاته هي پروگرام اسان جو هلي پيو ٿو هاڻي مان توهان کي ان سيڪٽر ۾ ڏسيو هڪڙي سين ٿو الله بيان ڪري جيڪا قيامت جي ڏينهن تي رپيٽ ٿيندي اها فيوچر جي خبر آ نه ڪو مولوي ڏسيندو ڪير نه ڏسيندو الله ئي ڏسي سگهي ٿو قرآن پاڪ ۾ سوره بقره جي آيت نمبر هڪ ڇاهٺ ۾ مان پڙهي وڃان ٿو پوء سمجهايان ٿو چئي ٿو جنهن مهل اڳواڻ پٺيان لڳندڙن کان بيزار ٿيندا ۽ عذاب کي ڏسندا ۽ سندن سڀ لاڳاپا ڇڄندا معنيٰ ته هاڻي اسان وٽ هڪڙا ٺڳ آهن جيڪي ماڻهن کي شرڪ تي لڳائن ٿا ۽ پنهنجي پاڻ کي اوچو ٿا سمجهن، نتيجو ماڻهو ان کي پيرين به پوندا، ڏوڪڙ به ڏيندا، سائين مان توکي پنج ايڪڙ ٻني ٿو ڏيان، مون کي دعا گهرجو. هاڻي جڏهن قيامت ۾ اهي ٻئي ڌريون آمهون سامهون ٿينديون ته اهي جيڪي اڳواڻ ٿيا انهن کي ته خبر پئجي وئي ته اسان کي ته هاڻي وڃون ٿا جهنم ۾ اسان غلط ڪم ڪيو آهي پر وري جو انهن کي ڏسندا جيڪي هن دنيا ۾ انهن کي پيري پوندا انهن کان گهرندا ڪندا ته انهن کان بيزار ٿيندا ته هي شل ويجهي اسان جي نه اچن. اسان جي ويجهي نه اچن ته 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 چئي ٿو ته جيڪو سو پوء ان کان پرتي ڀڄندا. وري قرآن ٿو اڳتي چئي، تنهن مهل پٺيء لڳندڙ چوندا، جيڪي هنن کان گهرندا ها ۽ جي پٺيان لڳندا، چوندا، جيڪر اسان کي وري دنيا ۾ موٽڻو هجي ها ته کائون ائين بيزار ٿيون جيئن اسان کان اڄ بيزار ٿا ٿين. هينئر اسان کان لڪن ٿا ته اسان کي جيڪڏهن الله هينئر ٿو واپس موٽي ته اسان توهان جو چوڻ نه وٺنداسين، توهان کان به ائين بيزار ٿينداسين جيئن توهان اڄ اسان کان قيامت جي ڏينهن لڪڻ جي ڪوشش ڪيو ٿا. ۽ اڳتي اچي ٿو الله اهڙي طرح الله سندن ڪرتوتن کي مٿن پشيمانيون بڻائي ڏيکاريندو معنيٰ افسوس ڪندا، ڪذالڪ يريهم الله اعمالهم حسرات عليهم الله تعالي اهي پنهنجا ڪڌا ڪم ڪرڻ جي انهن کي حسرت ٿيندي ته ڏسو توهان ڪيڏو غلط ڪيو آهي، وما هم بخارجين من النار جهنم مان نڪرڻ وارا ڪونه ٿيندا. اها آهي سين. هر ڪو ڊڄي. ڪنهن کي به توهان غلط ڪم تي نه لڳايو، پنهنجو حلال ڪري کائو، تنهن جي ڪري رب فرمائي ٿو، يا ايها الناس ڪلوا مما في الارض حلالا طيبا اي ماڻهو جيڪي شيون زمين ۾ آهن تن مان پاڪ حلال کائو، ڇو ته حرام به موجود آهي، شراب به موجود آهي، ڀنگ به موجود آهي، اهي جيڪي آهن ڊرگس به موجود آهن ۽ شيطان جي وکن تي نه هلو، شيطان توهان کي وکون ٿو لڳرائي، ڇو ته اهو اوهان جو پڌرو ويري آهي، هن جو ڪم ئي آهي توهان کي گمراهه ڪري ۽ جهنم ۾ موڪلڻ. اهو الله کي چئلينج ڪري آيو آهي، ڇو ته الله سائين چيو ته سجدو ڪر، چي مان نٿو ڪيان، هي لائق ئي ناهي. هاڻي اهو ثابت ٿو ڪري ته هي لائق ئي ناهي، ڇو ته شيطان جو ٻيو ڪم ڇا آهي؟ شيطان رڳو اوهان کي بڇڙائيء ۽ بي حيائيء جو حڪم ڪري ٿو. قرآن جي آيت نمبر 169، شيطان رڳو اوهان کي بڇڙائيء ۽ بي حيائيء جو حڪم ڪري ٿو ۽ هي ته جيڪي ڳالهيون نه ڄاڻندا آهيو سي الله جي نسبت ۾ چئو، معنيٰ تقولوا علي الله ما لا تعلمون معنيٰ ٺوڪيو ڪوڙيون ڳالهيون ماڻهن جي چوڻ تي ته هي جيڪو آهي تنهن ڪري اهي اهو توهان کي شيطان ٿو سيکاري تنهن جي ڪري جيڪڏهن ماڻهن کي چئبو جڏهن کين چئجي ٿو ته جيڪي الله لاٿو تنهن جي تابعداري ڪيو اذا قيل لهم اتبعوا ما انزل الله اڙي بابا قرآن پڙهو ترجمو ته يار جڏهن ان کي چئجي ٿو ته جيڪو الله نازل ڪيو آ توهان انهي کي پڙهي ان جي معنيٰ ڪيو ان جي معنيٰ سولي آ الله فرمايو آ ته لقد يسرنا القرآن للذڪر فهل من مدڪر چئي ٿو مان قرآن جي لينگويج اهڙي ليول لو لکي آ جو انسان جيڪڏهن ٻڌندو يا پڙهندو ته ان کي خبر پئجي ويندي پوء چاهي ٻڪرار ڇو نه هجي الف بي پڙهيل نه هجي پر جيڪڏهن ان کي ڪو ٻار ان قرآن جي معنيٰ ٻڌائيندو ته هن تائين انفارميشن فل پهچي ويندي ته الله فرمائي ٿو ته جڏهن ان کي چئجي ٿو ته چئجي ٿو جيڪي الله لاٿو تنهن جي تابعداري ڪيو تڏهن ڇا ٿا چون ٻڌو معنيٰ تڏهن چون ٿا ته نه بلڪ جنهن تي پنهنجي پيئن ڏاڏن کي ڏٺوسين تنهن جي پٺيان لڳنداسين بل نتبع ما الفينا عليه آباءنا معنيٰ اسان قرآن کي ڪونه اسان ٻين وڏن جي چوڻ تي هلنداسين ته الله پڇي ٿو، جن کي توهان وڏو سمجهو ٿا يا جنهن کي توهان پير ڪيو ويٺا آهيو، الله پڇي ٿو ته اولو ڪان آباهم لا يعقلون شيئا ولا يه ٿي سگهي ٿو جن جي ناري توهان وڏن جي نالي چئو ٿا انهن کي عقل به نه هجي، سمجهه نه هجي ۽ انهن کي هدايت نه ملي هجي. تنهن جي ڪر الله تعاليٰ فرمائي ٿو ته مثل الذين ڪفروا چئي ٿو جيڪڏهن قرآن کي ڪير نٿو مڃي ان جو مثال ائين آ ان مثال ان جي مثال وانگر آهي جو اهڙي شيء کي واڪو ڪري ٻڌائي جا سڏ ۽ ڪوڪ کان سواء ڪجهه نٿي ٻڌي. معنيٰ اهو ڪير آهي؟ مثال طور مينهن آهي. مينهن کي چئبو ادي مينهن ڇا حال آهي خوش آهين چانهه پيئندينء؟ ڪونه ٻڌندي پر چئبو هه هه شو شو ته پوء خبر پوي ته ڇا ٿي چون ته هل ويهه اهو ائين رڙين سان اها اٿندي آهي. تنهن جي ڪري الله فرمائي ٿو ته جيڪي ماڻهو ڪافرن جو مثال انهيء ماڻهوء وانگر آهي جيڪو اهڙي شيء کي واڪو ڪري ٻڌائي جا سڏ ۽ ڪوڪ کان سواء ڪجهه نه ٻڌي. ڪافر، ٻوڙا، گونگا، انڌا آهن، تنهن ڪري هو ڪجهه به نٿا سمجهن. جيڪو، جيڪو، معنيٰ جيڪو الله جي ڳالهه نٿو ٻڌي معنيٰ گوڙو گونگو آهي ۽ معنيٰ هن دنيا ۾ معنيٰ اهو ائين آهي جيئن ڪوڪ ۽ رڙ تي هلي ٿو رڳو. تنهن جي ڪري الله تعاليٰ فرمائي ٿو، اي مؤمنو! جيڪا اوهان کي روزي ڏني سون، تنهن مان سٺيون شيون کائو. سٺيون شيون. جيڪڏهن اوهين جيڪڏهن اوهين فقط الله جي عبادت ڪندڙ آهيو ته سندس شڪرانو ادا ڪيو. الله جون شيون کائو، کائو، پر شڪر ته ادا ڪيو نه الله جو، ان جي شيء آهي نه، توهان ته ڪونه ٿا ٺاهي سگهو. توهان اچي زمين کي، زمين جو مٽي آهي، مٽيء ۾ توهان وات ۾ ته وجهي ڏسو، انهيء مٽيء ۾ ڪڻڪ جو داڻو وجهندؤ، سو داڻا نڪريو پون، سرهه جو داڻو وجهو، سو داڻا نڪريو پون، ڪمند جي ڳري وجهو، ڪمند نڪريو پوي. اها ڪهڙو ڪارخانو آهي؟ جيڪو هڪڙي مٽي آهي جنهن ۾ سڀئي شيون نڪري ٿيون سگهن، وري گل نڪري پوي، موتيو نڪري پوي، انب نڪري پوي، اهو ڪهڙي شيء آهي؟ صوف نڪريو پوي، اسان ته اهڙي ڪا شيء ڪانه ڏٺي آهي. ڪارخانو آهي جيڪڏهن ڪپڙا ٿو ٺاهي ته ان مان اٺ ته ڪونه ٺهندا، ٻڪريون ته ڪونه ٺهنديون. هي الله جي شيء مان سڀ شيء نڪريو پوي. باقي الله چئي ٿو توهان تي مون ڪجهه شيون حرام ڪيون آهن. اوهان تي رڳو مئل ۽ رت ۽ سوئر جو ماس اهو توهان تي حرام آهي. رت معنيٰ پيور رت جي ڊش ڪونه ٿا ٺاهي سگهو. ها ٻوٽيء ۾ رت آهي ڪا ڏوهه ناهي. جنهن شيء تي الله کان سواء ٻئي جو نالو پڪارجي سا حرام ڪيائين. معنيٰ مان چوان ادا هي جيڪو اٺ آهي نه مان فلاڻي جي نالي تي ٿو قربان ڪيان. الله جي نالي نه، ان جي نالي تي، ڪنهن ڪنهن به قبر جي نالي، ڪنهن جي بزرگ جي نالي، اهو ڪونه ٿيندو. ۽ جيڪي نڪي بي فرماني ڪندڙ نڪي حد کان لنگهندڙ ٿي لاچار ٿئي کائي، تنهن تي گناهه ناهي. معنيٰ، اهي حرام شيون ته آهن، پر جيڪڏهن توهان کي ڪو به حلال کائڻ جو ناهي، توهان برپٽ ۾ ويٺا آهيو، بک ٿا مرو، نه کائيندو ته مري ويندؤ، ته پوء ڇا آهي ته چئي ٿو، جيڪي بي فرماني نه ڪندڙ هجي، نڪي حد کان لنگهندڙ هجي ٿي، لاچار ٿي کائي، تنهن تي گناهه ناهي، ڇو ته الله بخشڻهار مهربان آهي. باقي الله فرمائي ٿو ته الله ڪتاب ۾ جيڪو لاٿو آهي نه قرآن پاڪ ۾ سو جيڪي ماڻهو لڪائيندا آهن ان جي بدلي ۾ ٿورو ملهه وٺندا آهن. آهي نه؟ جيڪڏهن قرآن سڄو معنيٰ ٻڌائيندا ته هي ته سڀ شرڪ ختم ٿي ويندو، بدعتون ختم ٿي وينديون. هاڻي جي شرڪ ٿو ختم ٿئي ته پوء ڏوڪڙ ڪٿان ڪمائيندا؟ بدعتون جون ختم ٿين ته چندا ڪٿان ڪندا؟ تنهن جي ڪري رب فرمائي ٿو، عربيء ۾ ته آهي، ان الذين يڪتمون ما انزل الله جيڪي لڪائن ٿا جيڪو قرآن الله نازل ڪيو آهي، من الڪتاب ان قرآن مان، ويشترون به ثمنا قليلا ان جي بدلي ۾ ٿورو پئسو ڪمائن ٿا. پوء ڇا ٿو چئي الله سائين؟ اهي پنهنجي پيٽن ۾ باهه کان سواء نه کائيندا آهن. اولئک ما ياڪلون في بطونهم الا النار اهي باهه ٿا کائن. اڳتي ۽ الله ساڻن قيامت جي ڏينهن نه ڳالهائيندو، نڪي کين پاڪ سنواريندو، انهن لاء ڏکوئيندڙ عذاب آهي. الله اڪبر الله سائين اسان کي پنهنجي پناهه ۾ رکي. اهي ڪير آهن ماڻهو؟ اهي آهن جن هدايت جي بدري گمراهي ۽ بخشش جي بدران عذاب کي آپٽ ڪيو آهي، آپشن ورتو اٿئون. پوء عجب آهي ته کين دوزخ جي باهه تي ڪهڙي ڳالهه صبر ڪرايو. معنيٰ ڊسيشن تي الله جو عجب ٿو ڪري ته هنن هنن جيڪو آهي سو اها ڪهڙي ڊسيشن ڪئي آهي جو معنيٰ جهنم جي باهه کي آپشن ڪري ورتو اٿن هن چند ڏينهن جي ڏوڪڙن ڪمائڻ جي لاء. اهو ان ڪري آهي جو الله سچ سان ڪتاب لاٿو ۽ جيڪي ڪتاب بابت تڪرار ڪيو سي ضرور وڏي ڦيٽي ۾ آهن، بدبختيء ۾ آهن. الله فرمائي ٿو ته اوڀر ۽ سورت نمبر 177 اوڀر ۽ اولهه ڏانهن اوهان جو پنهنجي منهن کي ڦيرائڻ ڪا چڱائي ناهي. ليس ليس البر ان تولوا وجوهڪم قبل المشرق والمغرب چئي ٿو اصل عبادت اها ناهي ته توهان مشرق يا مغرب منهن ڪري ڪيو ٿا ولڪن البر ليڪن اصل چڱائي آهي جيڪو الله ۽ قيامت جي ڏينهن، ملائڪن، ڪتابن، پيغمبرن کي مڃي ٿو ۽ انهي کان پوء ٻيو ڇا ٿو ڪري ۽ ۽ جيڪو ماڻهو پنهنجو مال ان جي پيار هوندي معنيٰ مال پيارو آهي ادا مون کي منهنجي اڪائونٽ ۾ 5000 پيا آهن ئي اهي 5000 پيارا آهن ۽ انهي جي باوجود ڪه ان کي پنهنجي مال سان پيار آ مٽيء وارن، مٽي وارن معنيٰ مائٽن کي، غريب مائٽن کي ڏئي ٿو جڏهن ڪه پئسو پيارو اٿس ۽ ڇورن کي معنيٰ يتيم والمساڪين مسڪينن کي وابن السبيل مسافرن کي والسائلين في الرقاب يا جيڪي سوال ڪرڻ وارا آهن يا جيڪي ڏنڊ ۾ ڦاٿل آهن انهن کي ڏئي ٿو واقام الصلاة ان سان گڏ نماز پڙهي ٿو، وآتا الزڪاة زڪوات ڏئي ٿو ۽ ۽ ٻيو اهي ماڻهو جڏهن انجام ڪندا آهن تڏهن پنهنجو انجام پاڙيندا آهن والموفون بعهدهم اذا عاهدوا پوء وري والصابرين في الباساء والضراء ۽ سڃائي ۽ اوکائيء ۾ ۽ جنگ مهل مڙس ماڻهو ٿيڻ وارا آهن. صبر جي معنيٰ هاڻي مان عربيء مان ڊائريڪٽ ٿو ڪيان، مون کي هي ٿورو هن جي سنڌي ڏکي پئي لڳي. چئي ٿو ته موفون بعهدهم الله جا واعدا پورا ٿا ڪن. اذا عاهدوا جڏهن واعدو ڪن ٿا، جنهن سان به ڪندا واعدو پورو. والصابرين مڙس ماڻهو ٿا ٿين في الباساء ڪنهن لڙائيء جي دوران، والضراء تڪليف جي دوران، وحين الباس جڏهن ڪا جنگ لڳي ٿي، اولئک الذين صدقوا اهي ماڻهن سچا ٿي ويا آهن، صبر ڪرڻ وارن اهي سچا آهن، اولئک هم المتقون اهي پرهيزگار آهن. نبي ڪريم صلي الله عليه وسلم فرمائي ٿو جامع ترمذي ۾ چئي ٿو ته نبي سائين فرمايو ته منافق جون ٽي نشانيون آهن، پهرين نمبر ون ڪوڙ هڻي، ڳالهائي ته ڪوڙ هڻي. نمبر ٻيو واعدو ڪري ته ڦري وڃي. ٽيون جيڪڏهن هن وٽ امان رکجي ته کائي وڃي يا خيانت ڪري. اڳتي رب سائين فرمائي ٿو، اي مومنو! جيئن اوهان کان اڳين تي روزا فرض ڪيا ويا هئا، تيئن اوهان تي به روزا فرض ڪيا ويا آهن ته من اوهين پرهيزگاري ڪريو. معنيٰ روزو جيڪو آهي سو هڪڙو علاج آهي تقويٰ پيدا ڪرڻ جو. ڪهڙي تقويٰ آهي؟ جيڪي چار نشانيون سورة بقره ۾ ايمان آڻڻ، الله جي رستي ۾ خرچ ڪرڻ، الله کي آخرت تي يقين رکڻ وغيره. اهو روزي مان توهان کي پيدا ٿيندو. انهيء کان پوء اڳتي الله فرمائي ٿو، اي پيغمبر صلّي الله عليه وسلّم، هاڻي ترجمو آهي آيت نمبر 86 بقره جو، اي پيغمبر جڏهن منهنجا ٻانها توکان منهنجي پڇا ڪن، تڏهن چئين آئون ويجهو آهيان، واذا سالک عبادي عني فاني قريب، انهن کي چئو مان ويجهو آهيان، ڪيترو ويجهو آهيان، ساهه جي رڳ کان توهان کي ويجهو آهيان، منهنجي باري ۾ پڇن، جڏهن ڪو مون کي سڏي ٿو، تڏهن سڏيندڙ جو سڏ ورنايان ٿو، تنهنڪري منهنجو حڪم قبول ڪرڻ گهرجين ۽ مون تي ايمان آڻڻ گهرجين ته من اهي سڌرن. الله چئي ٿو مان توهان جي ساهه جي رڳ کان ويجهو آهيان، مون کي ڪيو ته مان ريسپانڊ ڪيان ٿو. اڳتي رب سائين فرمائي ٿو، اوهان، آيت نمبر 88، بقره، اوهين پنهنجا مال پاڻ ۾ ناحق سان نه کائو. معنيٰ هڪ ٻئي سان جيڪڏهن توهان جو مال ڳنڍيل آهي يا پارٽنرشپ آهي ته ٺڳي نه ڪيو. ۽ ان مال کي حاڪمن ڏانهن هن لاء وڍيء طور نه پهچايو ته ماڻهن جي مال مان ڪجهه ڀاڱو ڏوهه سان معنيٰ ولا تدلو بها الي الحڪام توهان پارٽنر شپ آ يا ماڻهن جو مال اٿو ته حاڪمن کي رشوت ڏئي ته هنن جو اسين کائي وڃون من اموال الناس بالاثم وانتم تعلمون ڄاڻي واڻي اهو ڪم ڪيو اهو نه ڪيو معنيٰ رشوت ڏئي زمينون هٿرايو نه تپيدار کي ڏوڪڙ ڏئي چئو ته فلاڻو ٻني آ ماڻهو ويچارو غريب آ، مري ويو آ، اولاد نه ڏنو اٿس، اهو منهنجي نالي لکي ڇڏ. اهي ڏوڪڙ وٺندو تپيدار خدا جي مار پوي انهن کي جيڪي هن يتيمن جون زمينون ماڻهن کي ڏوڪڙن تي لکي ڏين ٿا. انهيء تي وري وڪيلن جو به مثال هتي اچي ٿو وڃي. هاڻي افسوس اهو آ ته ڏسو نه وڪيلن جو پيشو خدائي پيشو آ، وڪيلن جو پيشو اسلامي پيشو آ، هي ماڻهن کي رليف ڏيڻ لاء آهن، پر سوال ٿو پيدا ٿئي ته ٻه وڪيل ٿي پيا هو، هڪڙو هن جو پاسو هڪڙو هن جي خلاف ٿا کڻو. آخر سچ ته هڪڙي وٽ هوندو ۽ جيڪي سچ جنهن وٽ آهي اها به وڪيل ٻئي کي خبر پئجي ٿي وڃي ليڪن پنهنجي فند جي ڪري هو ان تي به ڏنڊو کنيو بيٺو هوندو نه هي ڪوڙ ٿو هڻي. اهو تمام خطري جي ڳالهه آهي. مون کي ته مان ته سمجهان ٿو ته اهو وڪيل هميشه اهڙو نظام اچي جو هڪ سائيڊ جو هجي ته بابا هن جو حق هيترو آهي وغيره. هاڻي ڇا آهي اسان وٽ فيء جي ڪري پوء وڪيل ڇا ٿا ڪن جو سنوائيء مٿان سنوائي مٿان سنوائي مٿان سنوائي سالن جا سال پوء هر سنوائي تي پنج ڏهه هزار ضرور وٺندا. يار ڳالهه آ ته الله کان ڊڄو. خدا جو قسم آ اهو به مان کي وڏو شڪ آ انهيء انهيء جي ڪمائيء ۾ جيڪڏهن توهان ڄاڻي واڻي ائين ڪيو ٿا. باقي هاڻي جيڪو توهان سچائيء سان ڪم ڪيو ٿا الله توهان کي اجر ڏيندو. بريڪ وٺون ٿا انشاء الله.